ئەسسالامۇئەلەيكۇم قېرىنداشلار. نەق مەيدان باشلىدىغۇ دەيمەن ھازىر. لېكىن مەن بىر كونترول قىلىۋېتەي، ئاندىن كەينىدىن سۆزۈمگە باشلايمەن. ھەممىڭلارنىڭكى مۇشۇ ۋاقىتتا تەكرار خەيرلىك بولسۇن. ئەسلى بۈگۈنكى بۇ ياركەنت خانلىقىنىڭ تارىخىغا ئالاقىدار ۋىدېئونى كەچتە، بۈگۈن كەچتە قىلىنماقچى ئىدى. ئەمما كەچتە باشقا پروگراممىلار بولۇپ قالغانلىقى سەۋەبلىك، بۇ بۈگۈن بالدۇر قىلىشقا توغرا كەلدى بۇ پروگراممىنى. مەقسەت بۇ پروگراممىنى قىلىپ، يۇتۇب قانىلىدا قويۇپ قويۇش بولغاندىكىن، شۇڭا ۋاقتى ئۇنچىۋالا بەك مۇھىم ئەمەس. شۇڭا قېرىنداشلار، بۈگۈن ياركەنت خانلىقىنىڭكى سىياسىي تارىخى، ياركەنت خانلىقى قۇرۇلۇشىدىن بۇرۇنقى شەرقىي تۈركىستاننىڭكى سىياسىي ئەھۋالى ۋە بۇ دەۋردە، ياركەنت خانلىقى دەۋرىدىكى شەرقىي تۈركىستان تارىخىنىڭ قانداق بىر يۆنىلىشكە، قانداق بىر يۆنگە قاراپ ماڭغانلىقى قاتارلىق مۇشۇ تېمىلارنى ئوتتۇرىغا قويماقچى. ئاساسلىق بۇ يەردە تۆۋەندىكى تېمىلار سۆزلىنىدۇ. ياركەنت خانلىقىنىڭ قۇرۇلۇشىدىن بۇرۇنقى تۈركىستاندىكى، شەرقىي تۈركىستاندىكى ۋە تۈركىستاندىكى ئومۇمىي ئەھۋال. ئۇنىڭ كەينىدە شەرقىي تۈركىستاندىكى جۇغراپىيىۋى ماكانلار، جۇغراپىيىۋى رايونلار ياكى. ئاندىن خانلىقنىڭ سىياسىي تارىخى، بۇ ئاساسەن خانلار، قايسى خانلار تەختكە چىققان، كىملەر بولغان دېگەندەك تېما. ئاندىن كېيىن ئىقتىسادىي ۋە تىجارىي ھايات، ياركەنت خانلىقى دەۋرىدىكى دۆلەتنىڭ ئىقتىسادىي ۋە سىياسىي ھاياتى، نوپۇس، ياركەنت خانلىقى دەۋرىدىكى نوپۇس ۋە ئىنسانلارنىڭ ياشاش ئۇسۇلى قاتارلىق مەسىلىلەرگە تەگمەكچى. ئاساسلىق تېمىنىڭ مەركىزى بولسا نېمە دېگەندە، ياركەنت خانلىقىنىڭ سىياسىي تارىخى بىلەن دۆلەت تەشكىلاتلىرى بۇ يەردە بەك مۇھىم. قېرىنداشلار، ئالدىنقى قېتىم پروگراممىدا دەپ ئۆتتۈم، مۇشۇ ياركەنت خانلىقى چىڭگىزخان ئىمپېرىيىسى قۇرۇلغاندىن كېيىن شەرقىي تۈركىستاندا مەۋجۇت بولغان سىياسىي ھاكىمىيەتنىڭ بىرى بولغان چاغاتاي خانلىقىنىڭكى داۋامى شەكلىدە تارىخ كىتابلىرىدا شۇ شەكىلدە تەرىپ قىلىنىدۇ. چاغاتاي خانلىقىدىن كېيىن، بولۇپمۇ غازان خان دەۋرىدىن باشلاپ بۇ چاغاتاي خانلىقىنىڭ ئىچىدىكى سىياسىي ئىستىقرار ياكى سىياسىي مۇقىملىق دەيلى، سىياسىي مۇقىملىق ئاساسەن دېگۈدەك ئوتتۇرىدىن كۆتۈرۈلىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئاساسەن دېگۈدەك شەرقىي تۈركىستاندا بىر سىياسىي ئەھۋال، غەربىي تۈركىستاندا بولسا بىر سىياسىي ئەھۋال بولىدۇ. بۇ ئاساسەن دېگۈدەك يۇنۇس خاننىڭ دەۋرىگە كەلگۈچە بولغانلىقتا، بۇ چاغاتاي خانلىقىنىڭكى شەرقىدە، شەرقىي تۈركىستاندا بەكرەك مۇشۇ دوغلات قەبىلىسى ئاساسلىق كۈچلۈك بىر ئورۇنغا كېلىدۇ. غەربىدە بولسا ئاساسلىق ئەڭ كۈچلۈك قەبىلە ياكى ئەڭ كۈچلۈك گۇرۇھ، سىياسىي گۇرۇھ ئاساسەن دېگۈدەك مۇشۇ ئەمىر تېمۇر چىققان بارلاس گۇرۇھى ياكى بارلاس قەبىلىسى دەپ ئاتىساق بولىدۇ. يەنى بۇنى قەبىلە دېيىشتىن بەكرەك مۇشۇنى بىر سىياسىي گۇرۇھ دەپ ئاتىساق بولىدۇ. چۈنكى ئەينى ۋاقىتتا كىتابلاردا مۇشۇ ياركەنت خانلىقى دەۋرىدە ھەر قايسى گۇرۇھلارنى بۇنى يالغۇز ئەنئەنىۋى كلاسسىك مەنادا مۇشۇ قەبىلىچىلىك نۇقتىسىدىنلا ئەمەس، بەلكى بىر ئائىلە ۋە ياكى بىر ئەسكەرىي قومانداننىڭكى ھاكىمىيەت يۈرگۈزگەن رايونلىرى ۋە كۈچىگە قارىتا، ئەينى ۋاقتىدا، مەسىلەن، شاھلار دەپ بىر ئائىلە چىقىدۇ. باشقا نۇرغۇن ئائىلىلەر چىقىدۇ. مۇشۇ ئائىلىلەرنى بۇ يەردە نورمالدا بىز قەبىلە ئەمەس، مۇشۇ گۇرۇھ، سىياسىي كۈچ دەپ ئويلىساق تېخىمۇ توغرا چۈشەنگىلى بولىدۇ. ۋە ياركەنت خانلىقىنىڭ قۇرغۇچىسى بولغان سۇلتان سەئىدىخاننىڭ ھاياتىنى ۋە ئۇنىڭ داۋامىدا كەلگەن خانلارنىڭ ھاياتىغا قارىغان ۋاقتىمىزدا بىز تارىخ كىتابلىرىدا مەنبەلەرنى تونۇشتۇرۇپ ئۆتتۈم. بۇ مەنبەلەرنىڭ بىزگە سۇنغان مەلۇماتلىرىغا قارىغاندا نېمە بولدى دېگەندە، بىز ئاساسەن دېگۈدەك ياركەنت خانلىقىنىڭكى ئوچۇق بىر شەكىلدە چىڭگىزخان، ئۇنىڭ كەينىدىن چاغاتاي، چاغاتاينىڭكى كەينىدىن بىر خانلارنىڭكى داۋامى بار. بۇ داۋامىدا ئەڭ مۇھىم بولغىنى تۇغلۇق تېمۇرخان. تۇغلۇق تېمۇرخاننىڭ ھەقىقەتەن چاغاتاي نەسلىدىنمۇ ئەمەسمۇ ئىكەنلىكى تارىخ كىتابلىرىدا مۈجمەل. ھەتتا بولماسلىقىمۇ مۇمكىن. چۈنكى ئىنتايىن كۆپ سىياسىي داۋالغۇشلار بولغان، ئەمما ئۇ قان جەھەتتىن، مۇشۇ نەسىل جەھەتتىن چاغاتاي نەسلىدىن بولمىغان، ئەگەر بولمىسىمۇ، يەنى ئەمەس بولۇشىمۇ مۇمكىن، ھەقىقەتەن بولۇشىمۇ مۇمكىن. بۇنى ئېنىق بىر نەرسە دېمەك ئىنتايىن قىيىن. نېمە بولسا بولسۇن، بۇ سىياسىي كۈلتۈردىن، بۇ سىياسىي ئەنئەنىدىن كەلگەن بولغانلىقى ئۈچۈن، تۇغلۇق تېمۇرخان بۇ سىياسىي ئەنئەنىنىڭ داۋامى شەكلىدە، يەنى سۇلتان سەئىدىخان، سۇلتان سەئىدىخاننىڭ ئاتىسى بولغان ئالاچى ئەخمەتخان، تاكى يۇنۇسخان ھەممىسى دېگۈدەك مۇشۇ تارىخ كىتابلىرىغا قارىساق، ياركەنت خانلىقىنىڭكى سىياسىي ئەنئەنىسىنى تارىخ كىتابلىرىدا مۇشۇ چىڭگىزخاننىڭ ئىككىنچى ئوغلى چاغاتاينىڭ نەسلىدىن بولغان تۇغلۇق تېمۇرخاننىڭ ئەۋلادى ئالاچى ئەخمەتخاننىڭ ئۈچىنچى ئوغلى سۇلتان سەئىدخان دەپ تەرىپلەيدۇ تارىخ كىتابلىرى. سۇلتان سەئىدخان تەرىپىدىن 1514-يىلى ياركەنتتە قۇرۇلدى بۇ خانلىق. ياركەنت خانلىقى قۇرۇلۇشتىن بۇرۇن سۇلتان سەئىدخان زاتەن شەرقىي تۈركىستاندا تۇغۇلغان، زاتەن تۇرپاندا تۇغۇلىدۇ. تۇرپاندا تۇغۇلغان بىلەن ئۇ ۋاقتىدا ھېلىقى دادىسى ئەخمەتخان بىلەن تاغىسى مەھمۇدخان ئىككىسى ئاساسەن ماۋەرەئۇننەھىر تەرەپتە مۇشۇ ئۆزبەك يېڭىدىن قۇرۇلغان ۋاقتى، ئۆزبەك خانلىقىنىڭ، يەنى بۇخارا خانلىقىنىڭ يېڭىدىن قۇرۇلغان ۋاقتى. مۇشۇ خانلىققا قارشى بۇ تېمۇرلۇلار، تېمۇر ئىمپېرىيىسىدىكىلەر بىلەن يېقىن بولغاچقا بۇ ئائىلە. بۇ شەيبانىي خاننىڭ ۋاقتى، ئۇ ۋاقتىدا يېڭى قۇرۇلغان ۋاقتى تېخى. 16-ئەسىرنىڭ بېشى. بۇلارغا قارشى بىر ئەسكىرىي ھەرىكەتلەرنى ئېلىپ بارىدۇ. كېيىن ھەم مەھمۇدخان ھەم ئاتىسى ئەخمەتخان بىلەن بىرلىكتە سۇلتان سەئىدخان ماۋەرەئۇننەھىردە شەيبانىخان تەرىپىدىن بىر ئۇرۇشتا يېڭىلىپ قېلىپ، ئەسىرگە چۈشۈپ قالىدۇ سۇلتان سەئىدخان. سۇلتان سەئىدخاننىڭكى ئاساسلىق ھېلىقى ئەسكىرىي ۋە سىياسىي ھېكايىسى مۇشۇ يەردىن باشلانغان. سۇلتان سەئىدخان بۇ دەۋردە شەيبانىيلار تەرىپىدىن تۇتقۇن قىلىنىپ، مۇشۇ ئەسىرگە چۈشكەندىن كېيىن، بىر مۇددەتتىن كېيىن تاغىسى بىلەن دادىسى، ھەم ئەخمەتخان، ھەم مەھمۇدخان ئىككىلىسى قويۇپ بېرىلىدۇ، ئەمما سۇلتان سەئىدخان قويۇپ بېرىلمەيدۇ. شەيبانىخان تەرىپىدىن يەنىلا داۋاملىق نەزەربەند ئاستىدا تۇتۇپ تۇرىدۇ. لېكىن كېيىن ئۆزى بىر پۇرسەتتىن پايدىلىنىپ، بۇ شەيبانىخاننىڭكى تۇتۇپ تۇرغان قامىقىدىن قېچىپ قۇتۇلىدۇ سۇلتان سەئىدخان. قېچىپ قۇتۇلۇپ، كېيىن بابۇرنىڭ يېنىغا كېلىدۇ. بابۇر كابۇلغا. كابۇلغا كەلگەندىن كېيىن بابۇر بىلەن بىرلىكتە يەنە بىر بىرلىكتە ھەرىكەت ئېلىپ بېرىش ئۈچۈن تۇرغان ۋاقىتتا شەيبانىخان ئۆلىدۇ. شەيبانىخان ئۆلگەن ۋاقتىدا، شەيبانىخاننىڭ ئۆلگىنىدىن پايدىلىنىپ، پۇرسەتتىن پايدىلىنىپ، قايتا بىر ماۋەرەئۇننەھىرگە كىرسە، بۇ فەرغانە تەرەپتە يەنە بۇ ئۇرۇشتا بابۇرمۇ شۇنداق، سەئىدخانمۇ شۇنداق، ھەر ئىككىلىسى ئەسكىرىي جەھەتتىن غەلىبە قازىنالمايدۇ. غەلىبە قازىنالماي، بۇ ۋاقتىدا ئاندىن كېيىن سەئىدخاننىڭكى ئەڭ مۇھىم ئۇستازى سۈپىتىدە بولغان سەيىد مۇھەممەد مىرزا بۇ يەردە سۇلتان سەئىدخانغا بىر تەكلىپنى قويدى. بىز بۇ فەرغانىدە، ماۋەرەئۇننەھىردە تەلىيىمىزنى كۆپ سىناپ باقتۇق. نۇرغۇن ئۇرۇشلارنى بىللە ئېلىپ باردۇق. بىز بۇ يەردە ئەسكىرىي جەھەتتىن غەلىبە قىلالمىدۇق. يەنە ئازراق پراگماتىك بولايلى. بىز ئەڭ ياخشىسى شەرقىي تۈركىستانغا ياكى شۇ ۋاقىتتىكى نامى بىلەن كاشغەرىيەگە قايتايلى. ئۇ ۋاقىتتا ئەمدى موڭغۇللارنىڭكى دۆلەت ھاكىمىيەت ئەنئەنىسى بويىچە ئېلىپ ئېيتقاندا، شەرقىي تۈركىستاننىڭكى جەنۇب تەرىپىنى، بولۇپمۇ تەڭرىتاغلىرىنىڭ جەنۇبىنى، ھازىر تارىم ھاۋزىسى دە، تارىم بوستانلىقىنى موڭغۇللار ماڭلاي سۈيە دەپ ئاتىغان، بۇ قۇياشقا قارايدىغان زېمىن دېگەن گەپ مەناسىدا. بۇ موڭغۇلچە ھېلىقى جەنۇب تەرەپنى ماڭلاي سۈيە، شىمال تەرەپنى تەسكەي دەپ ئاتىغان بىر نېمىلىرى بار. مۇشۇ نۇقتىدىن شۇ يەرگە بارايلى. شۇ شەھەر، مۇشۇ كاشغەر، شەرقىي تۈركىستانغا، يەنى ھازىرقى تىلىمىز بويىچە دەۋېرەي. شەرقىي تۈركىستانغا بارايلى. شەرقىي تۈركىستاندا، ئۇ ۋاقىتتىكى گەپ ئەمەسمۇ، شەرقىي تۈركىستان دېگەن گەپ. بارايلى، بۇ يەردە بىز ھاكىمىيىتىمىزنى قۇرايلى. چۈنكى ئۇ يەردە مىرزا ئابا بەكرى، يەنى دوغلات قەبىلىسىدىن مىرزا ئابا بەكرى چاغاتاي خانلىقىنىڭكى، شەرقىي چاغاتاي خانلىقى دەيلى تېخىمۇ توغرىسى، مۇشۇ تۇغلۇق تېمۇرخاندىن كېيىنكى قىسمىنى بىز ئاساسەن دېگۈدەك شەرقىي چاغاتاي خانلىقى دەپ ئاتايمىز بۇ خانلىقنىڭ. ئۇنىڭ ئەسكەرىي قۇۋۋىتى ئۇنچىلىك كۈچلۈك ئەمەس. بىز شەيبانىيلارغا قارشى كۆپ غەلىبىنى قولغا كەلتۈرەلمىگەن بولساقمۇ، بەلكى مىرزا ئابا بەكرىگە قارشى غەلىبىلەرنى قولغا كەلتۈرەلىشىمىز مۇمكىن دېگەننى ئوتتۇرىغا قويغاندىن كېيىن، ئۇستازىنىڭكى سۆزىگە قۇلاق سېلىپ، كاشغەرگە كىرىش ئۈچۈن مۇشۇ نېمە تەرەپتىن كىرىدۇ. بۇ فەرغانە تەرەپتىن كاشغەرگە كىرىدۇ. بۇ ۋاقتىدا كاشغەرگە كىرگەن ۋاقتىدا سۇلتان سەئىدخاننىڭكى ئەسكەر سانى تەخمىنەن 4700 ئەتراپىدا بىر ئەسكەر بىلەن كىرىدۇ بۇ يەرگە. كىرگەن ۋاقتىدا دەسلەپتە كاشغەرگە ھۇجۇم قىلىپ ئالالمايدۇ. كاشغەرگە ھۇجۇم قىلىپ ئالالمىغاندىن كېيىن يېڭىسارغا بىر ھۇجۇم قىلىدۇ. يېڭىسار، يېڭىھىسار ئۇ ۋاقىتتىكى تولۇق ئىسمى بىلەن. يېڭىھىسار قەلئەسىگە بىر ھۇجۇم قىلىدۇ. ئۇنىمۇ ئالالمىغاندىن كېيىن بىر ھىيلە بىلەن مىرزا ئابا بەكرىنىڭ ئادەملىرىنى، ئەڭ ئۇستا قوماندانلىرىنىڭ بىرىنى ھىيلە بىلەن يوق قىلىپ قىلغاندىن كېيىن، ئاندىن ئاستا-ئاستا بۇ مىرزا ئابا بەكرىنىڭكى سىياسىي كۈچى ئاجىزلاشقا باشلىغاندىن كېيىن، ئاندىن ئۇلار قاچىدۇ، ياركەنتنى تاشلاپ قاچقاندىن كېيىن، ئوغلى جاھانگىرگە تاشلاپ قاچىدۇ. جاھانگىرمۇ سۇلتان سەئىدخانغا قارشى ھەرىكەت ئېلىپ بارالمايدۇ ئەسكىرىي جەھەتتىن. ئاندىن سۇلتان سەئىدخان 1514-يىلى ياركەنتكە كېلىپ، ياركەنتتە دۆلەتنى، تەختكە ئولتۇرۇپ، ئۆزىنى خان دېگەن ئۇنۋان بىلەن ئولتۇرىدۇ. بىز بۇ بىر دۆلەتنىڭ قۇرۇلغىنىنى ئاساسەن دېگۈدەك مۇشۇ، شۇ شەخسنىڭ، شۇ دۆلەتنى قۇرغۇچى شەخسنىڭ خان ئۇنۋانىنى ئالغان ۋاقتىدىن باشلاپ بىز ئۇ دۆلەتنى دۆلەت دەپ قارايمىز. ئەگەر ئۇ خان ئۇنۋانىنى ئالمىغان بولسا، مەسىلەن، خان دېگەن ئۇنۋاننى ئىشلەتمىگەن بولسا، ھەقىقەتەن بىر چوڭ بىر ئىمپېرىيە ياكى چوڭ بىر دۆلەت قۇرغان بولسا، ئۇ باشقا بىر مەسىلە. ئەمما بىر كىچىك بىر رايوننى كونترول قىلغان بولسا ياكى بىر قانچە شەھەرنى كونترول قىلىپ، خان ئۇنۋانىنى ئالماي، قىسقا مۇددەت داۋام قىلىپ، تارىخ سەھنىسىدىن يوقىغان بولسا، بىز ئۇنى بىر خانلىق ياكى بىر سۇلالە، بىر دۆلەت دەپ قارىمايمىز. بۇ ئەسلى مۇشۇ نېمىنىڭكى ئۆزىنىڭ ئەھۋالىغا قارىتا ئوخشىمايدۇ. تارىخىي كىتابلارغا قارىساق، مۇشۇ سۇلتان سەئىدخاننىڭكى شەجەرىسىنى ياكى سۇلتان سەئىدخاننىڭ تارىخىنى دېگەن ۋاقتىدا، مەسىلەن، مەن سىلەرگە كۆرسىتىپ تۇرغىنىم ئاساسەن تارىخى رەشىدى، بۇ يەردە ئەڭ ئاساسلىق مەنبە، چۈنكى تارىخى رەشىدىنىڭ يازغۇچىسى مەن، مۇئەللىپ ئالدىنقى قېتىم پروگراممىدا تونۇشتۇرۇپ ئۆتتۈم، سۇلتان سەئىدخاننىڭ يېنىدا بولغان بىر كىشى. بۇنداق بولغاندىكىن، مىرزا ھەيدەر دوغلاتنىڭ يازغان ئەسىرى شۇ ياركەنت خانلىقى تارىخى نۇقتىسىدىن بىز ئۈچۈن بىرىنچى قول مەنبە ياكى ئانا مەنبە سۈپىتىدە ئىشلىتىمىز. كىتابلاردا دېگىنى مۇشۇ. 1514-يىلى قۇرۇلدى. جەمئىي 16 سۇلتان تەختكە ئولتۇردى. 1680-يىلى، پروگراممىدا دەپ ئۆتتۇق ئالدىنقى قېتىم. ئافاق خوجا ھىدايەتۇللا ئىشاننىڭ مۇشۇ جۇڭغار ئەسكەرلىرىنى ياركەنتكە باشلاپ كىرىشى بىلەن خانلىقنىڭكى تارىخ سەھنىسىدىن ئۆچۈرۈلگەنلىكى ۋە 1696-يىلغىچە بەزى ۋەقەلەر بار، بىرازدىن كېيىن كېلىمىز. 1696-يىلى ئەمدى رەسمىي سۈپەتتە ياركەنت خانلىقى تارىخ سەھنىسىدىن چۈشكەن بولدى. بۇ يەردە تارىخىي مەنبەلەردە ئېنىق كۆرسىتىلىپ تۇرۇپتۇ. مەسىلەن، مۇشۇ چاغاتايچە، بۇ نېمىدىمۇ ئوخشاش، تارىخى رەشىدىنىڭكى چاغاتايچە تەرجىمىسىدىمۇ ئوخشاش. كېيىن مەن بەكرەك مۇشۇ ئوقۇلۇشى تېخىمۇ ئاسان بولغانلىقى ئۈچۈن مۇشۇ تارىخى كاشغەرنىلا ئېچىپ كۆرسەتتىم. بەزى نەرسىلەرنى كۆرسىتىمەن بۇ يەردە، بەزى مەزمۇنلارنى قېرىنداشلار. مۇشۇ مەسىلەن دەيدۇكى بۇ يەردە. مەسىلەن، سۇلتان ئەھمەد خان 39 ياشتا بەرتەرەپ بولدى، يەنى 39 ياشتا ۋاپات بولدى، ئاقسۇدا مەدپۇن بولدى دەيدۇ. داستانى سۇلتان سەئىدخان بىنى سۇلتان ئەھمەدخان بىنى سۇلتان يۇنۇسخان ئانارەللاھۇ بۇرھانەھۇ، ئالاچى ئەھمەدخاننىڭ ئۈچىنچى ئوغلى دەيدۇ. ئەۋۋەل مەنسۇرخان، ئىككىنچىسى ئىسكەندەرخان، ئىسكەندەر سۇلتان، ئۈچىنچىسى سۇلتان سەئىدخان. سۇلتان سەئىدخاندىن كىچىك يەنە 13 ئىنىسى بار ئىدى دەيدۇ. يەنى بۇ يەردە ساناۋاتىدۇ. مەسىلەن، باباچاق سۇلتان، سۇلتان خېلىل، سۇلتان ئىمىن خوجا سۇلتان، چىن تېمۇر سۇلتان دېگەندەك مۇشۇ سۇلتانلارنى ھەر قايسىلىرىنى ساناۋاتىدۇ. بىز بۇ يەردە سۇلتان ئەھمەدخان، سۇلتان مەھمۇدخان، بۇلارنىڭكى مۇشۇ تۇرپاننى مەركەز قىلىپ، دەسلەپكى ۋاقتىدا تۇرپاندا تۇرۇپ، مۇشۇ بولۇپمۇ جۇڭغارلارنىڭكى، ئويراتلارنىڭ ياكى قالماقلارنىڭكى شەرقىي تۈركىستاننىڭ شىمالىغا كېڭەيگەن ۋاقىتلىرى بۇ. بۇ يەردە تۇرۇپ، مۇشۇ ھېسابتا تارىم ھاۋزىسىنى، مۇشۇ تۇرپاندىن باشلانغان تارىم ھاۋزىسىنى، جەنۇب تەرەپنى قوغداپ تۇرغانلىقىنى، ئەمدى بۇ ۋاقىتتىكى سىياسىي داۋالغۇشلاردا يەنە دوغلات قەبىلىسىدىن مىرزا ئەبابەكرى. ئەمدى مىرزا ئەبابەكرىنىڭكى ئىسمى تارىخ كىتابلىرىنىڭ بەزىلىرىدە مىرزا ئابابەكرى دەپ چىقىدۇ، بەزىلىرىدە مىرزا ئاباكىر دەپ چىقىدۇ. ئەمدى بۇ بەلكىم ئاباكىر دېگىنى توغرا بولۇشى مۇمكىن. ئەمما تارىخى رەشىدىدە بۇ مىرزا ئابابەكرى دەپ يېزىلغانلىقى ئۈچۈن، لىتېراتۇرىگە، مۇشۇ كىتابلارنىڭ ھەممىسىگە مىرزا ئابابەكرى دەپ قويۇلغان. مىرزا ئابابەكرى دەۋرىگە ئائىتمۇ نۇرغۇن قىزىقارلىق ھېكايىلەر بار تارىخ كىتابلاردا. مۇشۇ كاشغەردە، مەسىلەن، چوڭ مەسچىتلەرنى سالغانلىقى، مەسچىتلەرنىڭ تېگىگە ئالتۇن كۆمگەنلىكى ۋە بۇ، مۇشۇ ئالتۇن ۋە مال-دۇنياغا ئىنتايىن ھېرىسمەن بىر ئادەم ئىكەنلىكى ۋە ئاخىرى قېچىپ كەتكەن ۋاقتىدىمۇ نەچچە ئون قېچىرغا مۇشۇ ئالتۇن كۈمۈشنى ئېلىپ، يۈكلەپ بېرىپ، قېچىپ، مۇشۇ سۇغا چۈشۈپ كەتكەنلىكى توغرۇلۇقمۇ نۇرغۇن مۇشۇ ئالتۇنلىرىنى ئېلىپ كېتەممەن شەرقىي تۈركىستاندىن، بۇ ھىندىستان تەرەپكە قاچىمەن دەپ ماڭغان ۋاقتىدا ئېلىپ كېتەلمىگەنلىكى توغرۇلۇق ھېكايىلىرى بار. بىز تارىخ كىتابلىرىغا قارىساق، قېرىنداشلار، مۇشۇ ياركەنت خانلىقىنىڭكى خاقانلىرىدىن مۇشۇ ھەممىسىنىڭ تارىخىنى بىردىن-بىردىن دېسەك، پروگرامما بەك ئۇزىراپ كېتىدۇ. مۇشۇ قۇرۇلۇش جەريانىدا سۇلتان سەئىدخاننىڭكى 1514-يىلى تەختكە چىققان ۋاقتىدا شەرقىي تۈركىستان شىمالىدا سۇلتان سەئىدخاننىڭ ئاغاسى، ئاكىسى سۇلتان مەنسۇرخان بار. مەنسۇرخان تۇرپاندا تۇرۇپ، ھاكىمىيەتنى، يەنى بىر ئۆزىگە خاس بىر سىياسىي كۈچى، ئەسكىرىي كۈچى بولغان بىر كىشى، مەنسۇرخان. مەنسۇرخان بولۇپمۇ مۇشۇ شەرقىي تۈركىستاننىڭ شەرقىي چېگراسىنىڭ كېڭىيىشى ۋە مۇشۇ ئەينى دەۋردىكى قالماقلار بىلەن، جۇڭغارلار بىلەن بولغان ئۇرۇشتا ئىنتايىن چوڭ رولى بولغان بىر شەخس. سۇلتان سەئىدخان ياركەنت خانلىقىنىڭ تەختىگە ئولتۇرغاندىن كېيىن، شۇ ئاقسۇدىكى ھازىرقى ئاۋات بىلەن ئارابات دەپ چىقىدۇ تارىخىي مەنبەلەردە ئاۋاتنىڭ ئىسمى. ئارابات بىلەن مۇشۇ جام، ئاقسۇنىڭكى، ئاقسۇ شەھەرگە ئاز قالغان ۋاقتىدا جام دەپ بىر يەر بار. بۇ جام ئارىلىقىدىكى بىر ماكاندا، بىر يەردە مۇشۇ بىرىنچى قېتىم كۆرۈشۈپ، سۇلتان سەئىدخان ئاكىسى سۇلتان مەنسۇرخاننىڭ قولىنى سۆيۈپ، سېنىڭ نامىڭغا پۇل، سىككە، يەنى ئەينى ۋاقىتنىڭ ئىپادىسى بىلەن سىككە باستۇرۇپ، سېنىڭكى ئۈستۈنلۈكۈڭنى قوبۇل قىلىمەن دەپ ئىككىسى كېلىشىدۇ. بۇ تارىخىمىزدا، تارىختا مۇشۇ تۈرك، موڭغۇل تۈرك تارىخلىرىدا ياكى تۈرك تارىخىدا قارىساق، مۇشۇ ئاكا ئىنى ئارىسىدىكى غەۋغالار، جېدەللەر نۇرغۇن دۆلەتلەرنىڭ يىقىلىشىغا مەجبۇر بولغۇلۇق. مەسىلەن، تارىختا بۇنداق كۆپ ئۇچرىمايدۇ. سۇلتان سەئىدخان بىلەن سۇلتان مەنسۇرخان ئوتتۇرىسىدىكى بۇ ئىككى ئاكا ئۇكىنىڭ ئۆزئارا جېدەل قىلماي، سىياسىي ھاكىمىيەتنى ئورتاق، بىر جۇغراپىيەنى ئورتاق باشقۇرۇش ياكى بولمىسا بىر ئىش بولمىغاندا بىر-بىرىنى ئۆلتۈرمەي ياكى بىر-بىرىگە ھۇجۇم قىلماي، سىياسىي ھاكىمىيەتنى تەڭ ئورتاق ئېلىپ بېرىشى تارىختا جىق ئۇچرىمايدۇ. مەسىلەن، بۇ ئىسلامدا بۇرۇنقى تارىخىمىزدا بىلگە قاغان بىلەن كۈلتېگىننىڭ ئوتتۇرىسىدىكى ھەمكارلىق، مەسىلەن، بۇمۇ تارىخىمىزدا ئاز ئۇچرايدىغان بىر ئۆرنەك. سۇلتان سەئىدخان بىلەن سۇلتان مەنسۇرخان ئوتتۇرىسىدىكى ھەمكارلىق. ئاندىن مۇشۇ سەلچۇق ئىمپېرىيىسى قۇرۇلغان ۋاقتىدا چاغار بەگ بىلەن توغرۇل بەگ ئوتتۇرىسىدىكى ھەمكارلىق. يەنى بۇنىڭدىن بەك كۆپ، ئۇنچىۋالا كۆپ، شۇ بىر قانچە شەخستىن زىيادە مۇشۇ تۈرك دۆلەتلىرىنىڭ ئىچىدە ياكى تۈرك موڭغۇل ئىمپېرىيەلىرى ئىچىدە مۇشۇ ئاغا ئىنى، دادا بالا، ئوغۇل ئاتا ئوتتۇرىسىدىكى مۇشۇ ھاكىمىيەت ئۇرۇشلىرى، ھاكىمىيەت كۈرەشلىرى مۇشۇ دۆلەتلەرنىڭ يىقىلىشىغا سەۋەب بولىدۇ. ئەمما مۇشۇ 1514-يىلغا كەلگەن ۋاقىتتا، 16-ئەسىرنىڭ بېشىغا كەلگەن ۋاقىتتا شەرقىي تۈركىستان تارىخىدا يېڭى بىر باسقۇچنىڭكى، يېڭى بىر دەۋرنىڭ يارىتىلىشىدا سۇلتان سەئىدخان بىلەن سۇلتان مەنسۇرخاننىڭكى تارىخىي تەجرىبىلىرىنى يەكۈنلەپ، چۈنكى ئۇزۇن يىللىق ئۇرۇشلار بولغان. بۇ ھەم شەرقىي تۈركىستاندا، ھەم غەربىي تۈركىستاندا، ھەم موڭغۇللارغا قارشى، ھەم ئۆزئارا، ھەم شەيبانىيلارغا قارشى. ئۇ ۋاقىتتا قىرغىزلار ئويراتلار بىلەن بىرلىكتە ئاستا-ئاستا ئالتاي تېغىنىڭ جەنۇب تەرىپىگە ئۆتۈپ، مۇشۇ ھەم ماۋارائۇننەھرنىڭ شىمالىي قىسمىغا، ئاساسلىق ھازىرقى قىرغىزىستانغا، ئاقسۇ تەرەپلەرگە، مۇشۇ قەشقەرنىڭ تاغلىق رايونلىرىغا ئاستا-ئاستا كېلىشكە مەجبۇر بولۇۋاتقان ۋاقىتلىرى. بولۇپ ئويراتلار بۇلارغا ھۇجۇم قىلىۋەرگەندىن كېيىن قىرغىزلارنىڭ بارىدىغان يېرى يوق. يا قازاقلارنىڭ ئىچىگە، بىر قىسىم قازاقلارنىڭ ئىچىگە كىرىپ، قازاق دېگىنىمىز بۇ يەردە ھەرگىز ھەممىسىنى مىللەت دەپ چۈشىنىۋالماڭلار جۇمۇ، بۇ سىياسىي بىر توپلۇلۇق بۇلارنىڭ ھەممىسى ئەينى دەۋردە. قىرغىزلار بولسا بىر فېدېراتسىيون ياكى بىر قەبىلىلەر بىرلىكى دەيلى. قىرغىزلار يېڭىسەيدىكى قىرغىزلارنىڭكى داۋامى، قىرغىزلار ئاشۇ كەلگەنلەر. كۆپ مۇشۇ چىڭگىزخان دەۋرىدىن باشلاپ كۆپىنچە ۋاقىتتا شۇ موڭغۇللار بىلەن يانمۇ يان بۇلارنىڭ ئاساسلىق نېمىسى ئويراتلار بىلەن بولۇپ، كېيىنكى دەۋرلەردە ئويراتلارنىڭ ئىچىدە بۇلار بەكرەك. بۇرۇتلار ياكى بۇيراتلار دەپ ئاتالغان بۇ ئاخىرقى دەۋرگە كەلگۈچە. ئاساسەن دېگۈدەك، بۇ ياركەنت خانلىقى دەۋرىدە قىرغىزلار ھەم شەرقىي تۈركىستاننىڭكى تاغلىق رايونلىرىغا، بولۇپمۇ مۇشۇ ئاقسۇ ئەتراپىغا، بولۇپ قىرغىزىستان چېگراسىغا، ھازىرقى قىرغىزىستان چېگراسىغا يېقىن بولغان رايونلارغا، مۇشۇ ئۇلۇغ چات ئەتراپىغا ۋە باشقا مۇشۇ پامىر ئەتراپىغا، مۇشۇ تاغلىق رايونلارغا كېلىشكە باشلىدى. مەجبۇر ئەمدى بۇلار. چۈنكى ئارقىسىدىن ئويراتلار داۋاملىق بۇلارنى قوغلاپ كېلىگلىك. قازاقلارمۇ مەجبۇر، قازاق فېدېراتسىيونى، قازاق بىرلىكى ياكى بۇلارمۇ ھەم ئويراتلارنىڭ بېسىمى بىلەن مەجبۇرىي بىر شەكىلدە مۇشۇ ئاقسۇ، مۇشۇ ئىلى ۋادىسى تەرەپلەرگە كىرىشكە مەجبۇر ياكى ئۇ تەرەپتىن مۇشۇ يەتتىسۇدىن جەنۇب تەرەپكە ئۆتۈشكە مەجبۇر يەنى. مۇشۇ سۇلتان سەئىدخان ھاكىمىيەتكە چىقىشتىن بۇرۇن زاتەن قازاقلارنىڭ ئىچىدە بىر مۇددەت تۇرىدۇ. قازاقلار بىلەن مۇناسىۋىتى بەك يېقىن، مەسىلەن، سۇلتان سەئىدخاننىڭكى. شۇڭا مۇشۇ قازاقلارنىڭكى، بولۇپمۇ قازاق خانلىقلىرىنىڭ قۇرۇلۇشىدا سۇلتان سەئىدخاننىڭ رولى بەك چوڭ. چۈنكى سۇلتان سەئىدخان ئابدۇرېشىتخاننى مۇشۇ ئىسسىقكۆل ئەتراپىغا ئەۋەتكەندە، قازاقلار بۇ يەرگە كېلىپ يەرلىشىشكە باشلاپ، ئاستا-ئاستا مۇشۇ كۈچىنى مۇشۇ يەردە كۈچەيتكەن. بۇ كېيىن ئايرىم توختالساق بولىدۇ. ئەمدى بىز كەلسەك، مۇشۇ ياركەنت خانلىقىنىڭ ئۆزىگە كەلسەك، سەئىدخاندىن باشلانغان، ئەڭ ئاخىرىدا مۇھەممەد مۆمىنخان بىلەن 1696-يىلى ئاخىرلاشقان بۇ دۆلەتتە، دۆلەتنىڭ خاقانلىرى مۇشۇلار، مەسىلەن. سۇلتان سەئىدخان 1514-يىلى تەختكە ئولتۇردى. ئاغاسى ياكى ئاكىسى مەنسۇرخان بىلەن كېلىشتى. كۇچا پاسىل بولدى ئوتتۇرىدا. كۇچا بىلەن چالىش ئوتتۇرىسى پاسىل بولدى. ياكى بولمىسا كۇچا بىلەن ئاقسۇ ئوتتۇرىسى دەسلەپكى قەدەمدە پاسىل بولدى. كېيىن 1570-يىللارغىچە بۇ تۇرپان مەركەزلىك بىر ھاكىمىيەت تۇردى. كېيىن 1570تىن كېيىن ئاستا-ئاستا بۇ ياركەنت خانلىقىنىڭكى نوپۇزى شىمال تەرەپكە كېڭىيىشكە باشلايدۇ. ئۇنىڭغىچە بىر-بىرىنىڭ ئىچكى ئىشلىرىغا ياكى تاشقى ئىشلىرىغا بەك ئارىلاشمايدۇ، يەنى ئىناق ئۆتىدۇ، يەنى دۆلەت. ئىككىنچىسى سۇلتان سەئىدخاندىن كېيىن ئابدۇرېشىتخان. ئابدۇرېشىتخانمۇ ئوخشاشلا سۇلتان سەئىدخاندىن ئالغان مىراسنى، مۇشۇ بولۇپمۇ بەدەخشان، مۇشۇ بالۇر، بولۇر دېگەن بىر يەرلەرنى، يەنە بەلۇچىستانغا يېقىن چېگرادىكى بەزى جايلارنى، مۇشۇ كەشمىرنىڭ بىر قىسمىنى ئېلىشتا مۇشۇ ئابدۇرېشىتخاننىڭ رولى ئىنتايىن چوڭ بولغان. ئابدۇرېشىتخاندىن كېيىن ئوغلى ئابدۇلكېرىمخان، ئاندىن مۇھەممەدخان. بۇ مۇھەممەدخاننىڭ ۋاقتى مۇشۇ ياركەنت خانلىقى دەۋرىدىكى ئەڭ مۇھىم بىر دەۋر دەپ قارىساق بولىدۇ. ئاندىن كېيىن شەجائەتتىن ئەخمەت خان، بىرىنچى ئابدۇللېتىپ خان، سۇلتان ئەخمەت خان داۋامىدا سۇلتان مەھمۇد خان، ئابدۇللا خان، يولبارس خان، ئىككىنچى ئابدۇللېتىپ خان، ئىسمائىل خان. مۇشۇ ئىسمائىل خان دەۋرىدە، ئافاق خوجىنىڭ ۋەقەسى مۇشۇ ئىسمائىل خان دەۋرىگە تەڭ كېلىدۇ. ئاندىن كېيىن ئىككىنچى ئابدۇرېشىت خان، ئۇنىڭ كېيىن مۇھەممەد ئىمىن خان، ئەڭ ئاخىرىدا بولسا مۇھەممەد مۆمىن خان. ئەمدى بۇ ئىسمائىل خاندىن كېيىنكى ئۈچ خان ئاساسلىق دېگۈدەك بۇ ياركەنت خانلىقىدىن كېيىن تامامەن تارىخ سەھنىسىدىن چۆكۈشكىچە، چۆكۈش دەۋرىگە توغرا كېلىدىغان بولغانلىقى ئۈچۈن، بۇ دەۋردە مۇشۇ نېمىنىڭ كۈچى، ھەم جۇڭغارلارنىڭ كۈچى، ھەم شۇ ئاقتاغلىق تەرىقىتىنىڭ كۈچى بىلەن بۇ دۆلەت تارىخ سەھنىسىدىن ئۆچكەن بولىدۇ. بۇ يەردە ئەمدى سۇلتان سەئىدىخاننىڭكى مۇشۇ تارىخ سەھنىسىگە چىققان ۋاقتىغا قارىساق، مەسىلەن، مۇشۇ مەنبەلەردە ئېنىق كۆرسىتىپ تۇرۇپتۇكى، سۇلتان سەئىدىخان ئانارەلھۇ بۇرھانەھۇنىڭ جۇلۇسىنىڭ زىكرى دەيدۇ. تارىخقا 920 ئىدى دەيدۇ. يەنى ھىجرىي تارىختا 920. خان نۇر مەرقەدە تەختكە ئولتۇردى. سۇلتان سەئىدخان پادىشاھ شەجا، مەردانە، بەتەدبىر ئىدى، خوش سەۋدا، خوش تەبىئەتلىك ئىدى، ھەر نەچچە بەت ئىملا خەتنى خوپ ئوقۇر ئىدى. تۈركىي ۋە فارسىي شېئىرنى خوپ ئېيتۇر ئىدى دەيدۇ. يەنى دەيدۇكى بۇ يەردە، يەنى سۇلتان سەئىدخاننىڭكى مىجەز خۇيى ئىنتايىن ياخشى بىر كىشى ئىدى، تەبىئىتى ئىنتايىن ياخشى كىشى ئىدى. ھەر قانداق ناچار ئىملادا يېزىلغان خەتنى بولسا ئوقۇپ ئوقۇيالايتتى. تۈركىي ۋە فارسىي شېئىرنى خوپ ئېيتۇر ئىدى دېدى. بۇ يەردىكى تۈركىي ۋە فارسىي دېگەن تۈركچە ۋە فارسچە شېئىرلەر دېگەن گەپ. تۈركىي دېگەن بۇ كېيىن بىز ئويلاۋالغان تۈركىي قەۋم، تۈركىي مىللەتتىكى تۈركىي ئەمەس بۇ. بۇ ئويدۇرۇلغان بىر گەپ بۇ. تۈركىي دېگەن بۇ يەردە ئەرەبلەر تۈركچىنى تۈركىي دەيدۇ، فارسچىنى فارسىي دەيدۇ. يەنى شۇ ئەنئەنە بويىچە بۇ تۈركىي ۋە فارسىي شېئىرنى خوپ ئېيتۇر ئىدى دېگىنى سۇلتان سەئىدخان تۈركچە ۋە فارسچە شېئىرلەرنى خوپ ئېيتۇر ئىدى دەيدۇ. مەسىلەن، مۇشۇ يەردە مۇشۇ تارىخى رەشىدىيدىمۇ چىقىدۇ بۇ. سۇلتان سەئىدخانغا ئائىت بىر بېيىت، غەزەل بار. مەسىلەن، بىر قانچە كۇپلېتنى ئوقۇپ بەرسەك، سۇلتان سەئىدخاننىڭ قەلىمىگە ئائىت بولغان بىر غەزەلنى دەيدۇ بۇنىڭدا. مەسىلەن، دەيدۇكى، قايسى گۈلشەننىڭ يۈزۈڭدەك بىر گۈلى رەناسى بار، قايسى گۈلنىڭ بىر مېنىڭدەك بۇلبۇلى شەيداسى بار. يەنى بۇ ۋاقتىدا، مەسىلەن، سۇلتان سەئىدخاننىڭكى ھەم مۇشۇ ياغاچچىلىق ئىشلىرىنى ئىنتايىن ياخشى بىلىدىغانلىقى، مۇشۇ ئوقيا ياساش ۋە باشقا مۇشۇ ئالتۇن ئويمىچىلىق، مۇشۇ ئىشلىرىنى ناھايىتى ياخشى بىلىدىغانلىقى توغرۇلۇق مۇشۇ مەنبەلەردە، تارىخىي مەنبەلەردە بەك كۆپ چىقىدۇ. ئەمدى بۇ پۈتۈن مۇشۇ سىياسىي تارىخنى بىر قۇر دەپ ئۆتسەك، مۇشۇ ئابدۇرېشىت خاننىڭ دەۋرىدە مۇشۇ يەتتىسۇغا قەدەر مۇشۇ ئابدۇرېشىت خان 5 يىل مۇشۇ يەتتىسۇدا تۇرۇقلۇق، مۇشۇ نېمە تەرەپتە، مۇشۇ ئىسسىقكۆلنىڭ ئەتراپىغا ئەسكەر ئەۋەتىپ، چۈنكى جۇڭغارلارنىڭ ياكى بولمىسا ئويراتلارنىڭ كېڭىيىشىنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن بۇ يەردە تۇرۇقلۇق ھەم غەلىبە قازىنىغلىق. بۇ ئاساسەن دېدۇق، مۇشۇ ئاقسۇ تەرەپتىكى مۇشۇ تاغلىق رايونلاردىن چىقىپ، ئىسسىقكۆل ئەتراپىغا بېرىپ، ئىسسىقكۆل ئەتراپىدا مۇشۇ يەردە تۇرىدۇ سۇلتان ئابدۇرېشىت خان. چۈنكى سۇلتان سەئىدخان مۇشۇ شاھزادە ۋاقتىدا، تېخى ھايات ۋاقتىدا، سۇلتان سەئىدخان ھايات ۋاقتىدا ئابدۇرېشىت خاننى ئىسسىقكۆل ئەتراپىغا ئەۋەتكەن. ئىنتايىن كۆپ ئەسكەر بىلەن. ئاندىن سۇلتان سەئىدخاننىڭ يەنە بىر مۇھىم تارىخىي رولىدىن بىرسى نېمە دېگەندە، مۇشۇ تارىخىي مەنبەلەردە چىقىشىچە، مۇشۇ خوتەننىڭ شەرقىدە، قايسى رايونلارنى بەك ئېنىق دېمەيدۇ، سېرىق ئۇيغۇرلارنىڭ ئىنتايىن كۆپ ئىكەنلىكىنى يازىدۇ. سېرىق ئۇيغۇرلار دېگىنىمىز بۇ يەردە ھەر خىل ئىپادىلەشلەر باركەن، بۇ يەردە ئاساسلىق نەرسە نېمە دېگەندە، ماۋۇ تىبەت بۇددىزمىنىڭكى مۇشۇ ھېلىقى سېرىق مەزھىپى ياكى گېلۇگ دېگەن مەزھىپىگە ئائىت بولغاچقا، بۇلار شۇ نامدىن سېرىق ئۇيغۇرلار دەپ ئاتىلىپ قالغان بولۇش ئېھتىمالى چوڭ دەيدۇ تارىخچىلار. نېمە بولسا، ئىسمى سېرىق ئۇيغۇرلار دېگەن مۇشۇ ئۇيغۇر قەبىلىلىرىنىڭ تېخى مۇسۇلمان بولمىغانلىرىغا قارشى ئەسكىرىي ھەرىكەت ئېلىپ بېرىغلىق سەئىدخان. بۇلارنى خوتەننىڭ شەرقىدىنمۇ سۈرۈۋېتىگلىك، بۇنى ئۇزاق يەرلەرگىچە. بۇلارنى ئىسلام دىنىغا كىرگۈزىمەن دەپ بەك كۈچەيدۇ، لېكىن كىرمەيدۇ دەپ بار كىتابلاردا، سۇلتان سەئىدخان دەۋرىدە. دېمەك، بۇلار شۇ ۋاقتىدا، مەسىلەن، خوتەننىڭ شەرقىدە بولغان بولسا، خوتەننىڭ شەرقىدىن بۇلار تېخىمۇ شەرققە كۆچۈپ، بەلكىم كۆكنۇر، كەڭسۇ تەرەپلەرگە مۇشۇ سۇلتان سەئىدخاننىڭ ۋاقتىدىن باشلاپ تېخىمۇ بەك كۆپ يىغىلىشقا باشلىغان بولۇشى مۇمكىن، بۇ سېرىق ئۇيغۇرلار. ئاندىن يەنە بىرسى بۇ جەنۇب تەرەپ، كەشمىر تەرەپكە يۈرگۈزگەن ئەسكىرىي ھەرىكەتتىن كېيىن، بەدەخشاننى باجغا تابىئ قىلىپ، يەنى باج تۆلەشكە مەجبۇر قىلغاندىن كېيىن، بۇ تىبەتكە ئەسكىرىي سەپەر قىلىدۇ. بۇ تىبەتكە ئەسكىرىي سەپەر قىلىشمۇ سۇلتان سەئىدخان دەۋرىدىن كېيىن بولغان ئىش ئەمەس، مەسىلەن. بۇنى جۇڭغارلار قىلىدۇ. بىلىسىلەر، سۇلتان سەئىدخان ئالدى بىلەن مۇشۇ مىرزا ھەيدەر كوراگاننى ئەۋەتىدۇ مۇشۇ تىبەتكە. مىرزا ھەيدەر كوراگان بارىدۇ، يولنى ئاچىدۇ. يولنى ئېچىپ، ئۆزى كەينىدىن بېرىپ، مۇشۇ يېنىپ كېلىش، يولدا يېنىپ كېلىش جەريانىدا، مۇشۇ ئېگىز ھاۋانىڭكى، ئاتموسفېرانىڭ ئېگىز نېمىسىدىن بەلكىم شۇ ۋاقىتتىكى نېمىدە ھاۋا يېتىشمەي قالغان بولۇشى مۇمكىن. ھاياتىنى مۇشۇ يولدا 1533-يىلى ھاياتىدىن ئايرىلدى سۇلتان سەئىدخان. سۇلتان سەئىدخان قۇرغان بۇ دۆلەت ھەقىقەتەن شەرقىي تۈركىستاننىڭ مۇشۇ غەربىي جەنۇب چېگرىسىنىڭ بېكىتىلگەن دەۋر. ئەمدى غەرب چېگراسى بەك مۇقىم ئەمەس. غەرب چېگراسى بۇ سۇلتان سەئىدخان مۇشۇ كېيىنكى خانلار شۇ فەرغانىغا ھاكىم بولۇش، فەرغانىنى ئۆزىنىڭ ھاكىمىيىتى ئاستىغا ئېلىش ئۈچۈن كۆپ تىرىشچانلىق كۆرسىتىدۇ بۇلار. ئەمما تۇتۇپ تۇرالمايدۇ فەرغانىنى، بىر قانچە قېتىم ئەسكىرىي ھەرىكەتلەر بار. يەتتىسۇ ئەتراپىدا ئىسسىقكۆلنىڭ شەرق تەرەپلىرىنى بىر قانچە قېتىم ئۆزىنىڭ ھاكىمىيىتى ئاستىغا ئالىمىز دەپ، چۈنكى ئىسسىقكۆلنىڭ شەرقىنى ھاكىمىيەت ئاستىغا ئالسا، ھېسابتا جۇڭغارىيەنىمۇ، ئىلىنىمۇ ھاكىمىيەت ئاستىغا ئالغىلى بولىدۇ بىر ئەسكىرىي ھەرىكەت قىلىپ. ئەمما بۇلارمۇ بەك قولدا چىڭ تۇرمايدۇ. ئاساسەن دېگۈدەك، ھازىرقى كۈنىمىزدىكى شەرقىي تۈركىستان چېگراسىنىڭ مۇشۇ غەربىي تەرەپلىرى مۇشۇ ئەھۋالدا بېكىتىلگەن. لېكىن بۇ ھازىرقىغا ئوخشاش مەھكەم ئەمەس ئەمدى بۇ چېگرالار. ھەم قىرغىزلار داۋاملىق ئۆتۈپ تۇرغۇلۇق، قىپچاق قەبىلىلىرى داۋاملىق ئۆتۈپ تۇرغۇلۇق، ھەم كېيىن بىرازدىن كېيىن كېلىمىز. مۇشۇ مۇھەممەدخاننىڭ دەۋرىدە بىر قېتىم مۇشۇ نېمە، بۇخارا خانلىقىمۇ شەرقىي تۈركىستانغا، يەنى يەكەن خانلىقىغا بىر قېتىم ئەسكىرىي ھەرىكەت ئېلىپ بېرىغلىق. مۇشۇ مۇھەممەدخان دەۋرىدە يەنە بىر بولغان، مۇھىم بولغان بىر تارىخىي ھادىسە مۇشۇ، بايام دەپ ئۆتتۈم. ئابدۇلكېرىم خان دەۋرىدە مۇشۇ، ئابدۇلكېرىم خاندىن كېيىن مۇھەممەدخان كەلدى. مۇھەممەدخان دەۋرىدە مۇشۇ خوجىلارنىڭ، بولۇپمۇ مۇشۇ قاراتاغلىق خوجىلارنىڭكى، كېيىن بۇلار قاراتاغلار دەپ ئاتالدى. ئەلۋەتتە، دەسلەپكى ۋاقىتتا قاراتاغلار دەپ ئاتالمىغان، چۈنكى ئاقتاغلىق كېيىن چىققان بولغاندىكىن، دەسلەپتە قاراتاغلىقلار بار. ئۇ ئاقتاغلىق چىققاندىن كېيىن، ئەنە بۇلار قاراتاغلىق، يەنە بىر ئاقتاغلىق بولغاندىن كېيىن، بۇ ئىككىسى شۇ ۋاقىتتا نېمە قىلدى؟ بۇ خوجا ئەخمەت كاسانىنىڭ ئوغلى مەختۇم ئەزەم دېگەن كىشى، خوجا ئىسھاق ۋەلى، يەنى مۇشۇ شەرقىي تۈركىستانغا مۇشۇ ئابدۇلكېرىم خاننىڭكى ۋاقتىدا كېلىگلىك شەرقىي تۈركىستانغا. كېلىپ، بۇ ئادەم دەسلەپتە قەشقەردە مۇھەممەدخاننىڭ قەشقەرنىڭ ھاكىمى بولۇۋاتقان ۋاقتى ياكى قەشقەرنىڭ ۋالىيسى بولۇۋاتقان ۋاقتى. مۇھەممەدخاننىڭ يېنىدا تۇرۇپ، ئۇ يەردىن كېيىن ياركەنتكە كېلىپ، ئابدۇلكېرىم خان بىلەن كۆرۈشىمىز دېسە، ئابدۇلكېرىم خاننى ساقلىتىپ، بۇ بىر سەھرالىق موڭغۇل، بۇنى ساقلىتايلى دەپ يېنىدىكى كىشى. ئاندىن كېيىن ئابدۇلكېرىم خان بىلەن بۇلارنىڭ ئارىسىدىكى نىزا شۇ ۋاقىتتا پەيدا بولدى، كىتابلاردا دېيىلىشىچە ئەمدى. كېيىن بۇ ئابدۇلكېرىم خان ياركەنتتە تۇرغۇزماي بۇ خوجا ئىسھاق ۋەلىنى خوتەنگە ئەۋەتىدۇ. خوتەنگە ئەۋەتىدىكەن، خوتەندە قۇرەيش سۇلتان بار، ئابدۇلكېرىم خاننىڭ ئىنىسى. خوتەندە ئۇزۇن مۇددەت تۇرىدۇ. خوتەندە تۇرغاندىن كېيىن، خوتەندە بۇ قۇرەيش سۇلتان ئىسيان قىلىشقا مەيىللىك ھەرىكەتلەرنى قىلىشقا باشلىغاندىن كېيىن، ئابدۇلكېرىم خان يەنە خوجا ئىسھاق ۋەلىنى خوتەندىمۇ تۇرغۇزۇشنى خالىماي، بۇ يەردىن كەت دېگەندىن كېيىن، بۇ يەردىن بېرىپ، ئۇ ۋاقىت مۇھەممەدخاننىڭ يېنىغا، مۇھەممەدخان ئۇ ۋاقىت ئاقسۇدا. ئاقسۇغا بارىدۇ. ئاقسۇغا بېرىپ مۇھەممەدخاننىڭ يېنىدا تۇرىدۇ. مۇھەممەدخاننىڭ يېنىدا تۇرغاندىن كېيىن بۇ تېخىمۇ بەك بۇ خوجا ئىسھاق ۋەلىنىڭ نوپۇزى تېخىمۇ كۈچىيىپ ئاۋۇپ كەتكەندىن كېيىن، ئەڭ ئاخىرىدا ئابدۇلكېرىم خان دەيدىكى، سەن ياركەنت خانلىقىنىڭ زېمىنىدىن چىقىپ كەت دېگەندىن كېيىن، خوجا ئىسھاق ۋەلى چىقىپ كېتىدۇ. لېكىن خوجا ئىسھاق ۋەلى چىقىپ كېتىشتىن بۇرۇن ھەر قايسى ۋىلايەتلەرگە ھەممە يەرگە ئۆزىنىڭ خەلىپىلىرىنى تىكلەپ قويۇپ، ھەر بىر رايونغا 60تىن ئارتۇق يەرلەرگە دەيدۇ كىتابلاردا، 60تىن ئارتۇق خەلىپىسىنى قويۇپ قويۇپ كېتىدۇ. ئەڭ چوڭى بۇ يەردە شاتۇر خوجا. شاتۇر خوجا مۇشۇ تۇرپان، تۇرپاننىڭ شىمالىدىكى مۇشۇ تاغلىق رايوندا، ھەتتا قۇمۇل تەرەپلىرىگىچە بېرىپ، ئۆزىنىڭ مۇشۇ تەرىقەتنى يېيىپ، نېمە قىلىشىدا بەك كۈچلۈك رول ئوينىغان تارىخىي شەخسىيەتنىڭ بىرسى. يەنە بىرسى مۇشۇ مۇھەممەدخاننىڭ دەۋرىدە، بۇ خوجا ئىسھاق ۋەلىنى چىقىرىۋەتتى، شاتۇر خوجىلار قالدى. مۇھەممەدخاننىڭ دەۋرىدە مۇشۇ 1594-95-يىللىرىغا كەلگەن ۋاقتىدا مۇشۇ شەيبانىي ئۆزبەك خانلىقىنىڭكى ياكى بۇخارا خانلىقىنىڭ ئەسكەرلىرى بۇ شەرقىي تۈركىستانغا كىرىدۇ بىر. ئالدىنقى قېتىم دەپ ئۆتتۈم. مۇشۇ ۋاقىتتا خوجىلارنىڭ رولى قايتىدىن چىقىدۇ. يەنى ئۇرۇشتا، چۈنكى ياركەنتنىڭ سېپىلىنى قوغداش ئۇرۇشىدا مۇشۇ 5000دىن ئارتۇق مۇشۇ، بولۇپمۇ شاتۇر خوجىنىڭكى قوماندانلىقىدىكى مۇشۇ تەرىقەتكە مەنسۇپ 5000دىن ئارتۇق كىشىنىڭ ياركەنت خانلىقىنىڭ ئەسكەرلىرىگە ياردەم قىلىپ، مۇشۇ بۇخارا خانلىقىنىڭ ئەسكەرلىرىگە قارشى ئىنتايىن كۆپ كۈچ سەرپ قىلغانلىقى ۋە بۇ ئۇرۇشنى ئېلىشتا، ياركەنت خانلىقىنى غەلىبە قىلىشتا مۇشۇ تەرىقەت، مۇشۇ شاتۇر خوجىنىڭكى تەرىقىتىنىڭ ئىنتايىن كۈچلۈك رول ئوينىغانلىقى ۋە بۇنىڭدىن كېيىن ئاندىن مۇھەممەدخان ئاندىن خوجا ئىسھاق ۋەلىنى مۇشۇ ياركەنتكە كەلسۇن دەپ تەكلىپنامە ئەۋەتسە، خوجا ئىسھاق ۋەلى كەلمەيدۇ، ئۆزىنىڭ كىچىك ئوغلىنى يەھيا خوجىمۇ، ئېسىمدە خاتا قالمىغان بولسا، ئەۋەتىدۇ ياركەنتكە. كېيىن ئاندىن يەنە بىر ئوغلى، چوڭ ئوغلى بولغان خوجا مۇھەممەد يۈسۈپ بولسا كېيىنكى دەۋرلەردە ئاندىن كېيىن بۇ تەكرار يەنە نېمىگە، قۇمۇلغا بارىدۇ. يەنى خوجا مۇھەممەد يۈسۈپ، مۇھەممەد يۈسۈپ دېگەن كىشى ئاپئاق خوجىنىڭ دادىسى، ئاتىسى يەنى. ئۇ كېيىنكى خانلىقنىڭ ئاخىرقىراق دەۋرىگە كەلگەن ۋاقتىدىكى ئىشلار. ئەمدى بۇ مۇھەممەد خاننىڭ دەۋرىدە يەنە خانلىقنىڭكى ئىقتىسادىي، سىياسىي ئەھۋاللىرى نىسبەتەن مۇقىم، لېكىن يەنە مۇشۇ بايان دەپ ئۆتكەندەك قىرغىزلار بولۇپ، قىرغىزلار يېڭى سەيدىن قىرغىزلىرىنىڭ داۋامى بولغان ئالتاي تەرەپتىكىلەر بولۇپ، مۇشۇ جۇڭغارىيەدە تۇرۇۋاتقان قىرغىزلار ئويراتلارنىڭ بېسىمى بىلەن داۋاملىق ماۋارەۇننەھرگە، ئاقسۇنىڭ غەربىدىكى تاغلارغا، ھەر قايسى رايونلارغا كىرىشكە باشلاۋاتقان ۋاقتى. ئەڭ كۆپ مۇشۇ خانلىقنىڭ بېشىنى ئاغرىتقان مەسىلە مۇشۇ قىرغىزلارنىڭكى ھاكىمىيەت ئاستىغا ئېلىنىشى. چۈنكى بۇلار ھەم بىر يەردە جايىدا تۇرمايدۇ، ھەم داۋاملىق خانلىقنىڭ ھېلىقى نېمىلىرىدىن ئۆتكەن بولغاندىكىن، شەھەرنىڭ ئەتراپىدىن ئۆتكەن بولغاندىكىن، بۇ بىئارامچىلىق، شۇنىڭ بىلەن بۇلار بىلەن جىق ئۇرۇشلار بار. كېيىن ئاندىن بۇ ئابدۇرېشىت خاننىڭ ۋاقتىدىن باشلاپ ئۆزبەك خانلىقى بىلەن بولغان زىددىيەت ئاخىرلىشىپ، ئاساسەن دېگۈدەك بۇ ئابدۇرېشىت خان دەۋرىدىن باشلاپ قازاقلارغا قارشى، قىپچاقلارغا قارشى بۇلار كېڭىيىپ كەتتى دەپ، بۇلارغا قارشى ھەرىكەت ئېلىپ بېرىش. شۇڭا ئابدۇرېشىت خاننىڭ ئوغلىنى قازاقلار ئۆلتۈرۈۋەتكەن، مەسىلەن. قازاقلار دېگىنى مانا شۇ ۋاقىت توپلۇق جۇمۇ، ھازىرقىدەك ئويلىۋالماڭلار، بۇ بەك خاتا ئويلىۋالىدىغان ئەھۋال جىق. قازاق قېرىنداشلار ئاڭلاپ قالساڭلارمۇ، بۇ ھېلىقى قازاقلار دېگىنىم قازاق مىللىتى دېگەن گەپ ئەمەس. بۇ ئەينى ۋاقىتتىكى ئاشۇ سىياسىي گۇرۇھ، يەنى. ئەلۋەتتە، ھازىر قازاقلارنىڭ ئەجدادى ئاشۇ. لېكىن ئۇ ۋاقىتتىكى مەسىلە بۇ دۆلەتنىڭ سىياسىي ھاكىمىيەتنىڭ ئىسمىنى ئاتاش ئۈچۈن مەجبۇرىي قازاقلار دېيىشكە توغرا كېلىدۇ، مەجبۇرىي ئۆزبەكلەر دېيىشكە توغرا كېلىدۇ، ياكى بولمىسا مەجبۇرىي شەيبانىيلار دېيىشكە توغرا كېلىدۇ، ۋەسايىرە مۇشۇنداق مەسىلە. بۇ يەردە خاتا چۈشەنمەڭلار ھەرگىز. بولۇپمۇ قازاق قېرىنداشلار ئاڭلىساڭلار، قازاقلار ئۇنى قىلدى، قازاقلار بۇنى قىلدى دېگەندە، ئۇنداق مەسىلە ئەمەس بۇ. ئاشۇ سىياسىي ھاكىمىيەت، ياركەنت خانلىقى قانداق بىر سىياسىي ھاكىمىيەت بولغان بولسا، ئەينى ۋاقىتتا قازاق ھاكىمىيىتىمۇ، ئاشۇ يەردىكىلەرمۇ شۇنداق بىر ھاكىمىيەت، قىرغىز ھاكىمىيىتىمۇ، قىرغىزلارمۇ شۇنداق بىر ھاكىمىيەت. بۇ يەردە ئۇ نۇقتىدىن دېمەيمەن جۇمۇ، بۇ يەردە خاتا چۈشىنىش بولمىسۇن. شۇنىڭ بىلەن مۇشۇ شەجائىدىن ئەخمەت خان، ئابدۇللەتىپ خان، سۇلتان ئەخمەت خان دەۋرلىرىگىچە بۇ ئىشلار ئاساسەن دېگۈدەك جايىدا مېڭىۋاتىدۇ ياركەنت خانلىقىدا. جىق مەسىلە يوق. مەسىلە مۇشۇ ئەڭ ئاخىرىدا مۇشۇ ئابدۇللا خاننىڭ دەۋرىگە كەلگەن ۋاقتىدا، 1636-يىلدىن 1667-يىلغىچە بولغان دەۋردە ئابدۇللا خان سۇلتان مەھمۇد خاننى تەختىنى ئېلىپ، ياركەنت، مۇشۇ تۇرپاندىن ياركەنت خانلىقىنىڭ نېمىسىگە كېلىگلىك. ئەمما بۇ كىشى ياركەنت خانلىقىغا كەلگەن، ياركەنت خانلىقىنىڭكى مەركىزىگە كەلگەندە، تۇرپاندىن، يەنى تۇرپاندىكى مەركەزدىن ياركەنت خانلىقىنىڭ مەركىزى بولغان ياركەنت شەھىرىگە كەلگەندە دەيدۇ. ياركەنت شەھىرىگە كەلگەن ۋاقتىدا خوجا مۇھەممەد يۈسۈپمۇ قەشقەرگە كېلىگلىك بىرلىكتە، يەنى ئاپئاق خوجىنىڭ دادىسى. ئاندىن بۇ ئۆزىنىڭ ئوغلى بولغان ئىبراھىم سۇلتان، ئاندىن كېيىن ئىسمائىل خان، ئىسمائىل سۇلتانلارغا بۇ ئىشەنمەي، خانلىقنىڭ چېگرىسىدىن چىقىرىۋېتىلدى بۇ ئابدۇللا خان. بۇ ئابدۇللا خان چىقىرىۋاتقاندا ئىبراھىم سۇلتانمۇ، ئىسمائىل خانمۇ، ئىسمائىل سۇلتانمۇ كېيىن تەخت بولدى. بۇلار جۇڭغارلارغا بېرىپ، جۇڭغارلارغا سېغىنغىلىق، بۇلارنىڭ يېنىغا بېرىپ، بۇلارغا ئىلتىجا قىلغىلىق يەنى. بۇ جۇڭغارلارنىڭ مەسىلىسى مۇشۇ ئاپئاق خوجا دەۋرىدىن باشلاپ باشلانغان مەسىلە ئەمەس. بۇ جۇڭغارلارنىڭ مەسىلىسى بۇرۇندىن بار زاتەن. ياركەنت خانلىقىنىڭ بېشىدا بار بۇ مەسىلە. ئابدۇرېشىت خاننىڭ ۋاقتىدىن باشلاپ بۇ جۇڭغارلار بىلەن ئۇرۇشۇقلۇق ياركەنت خانلىقى. مۇشۇ بولۇپمۇ زېمىن تالىشىدۇ، ئاساسەن دېگەندەك مۇشۇ زېمىن، ھاكىمىيەت تالىشىش، كونترول ئاستىدا تۇتۇپ تۇرۇش يەنى. ئۇلار بىر يەردە مۇقىم تۇرمىغان بولغاندىن كېيىن، ئۇلارنى كونترول ئاستىدا تۇتۇپ تۇرۇش ۋە كېڭىيىپ كېتىشنىڭ ئالدىنى ئېلىش. كېيىن لېكىن مۇشۇ ئابدۇللا خاننىڭ دەۋرىگە كەلگەندە بۇلار ئەڭ كۈچىيىشكە باشلىغان ۋاقىتلىرى بۇ. بولۇپمۇ مۇشۇ ئابدۇللا خاننىڭكى ئوغلى يولبارىس خاننىڭ تەختكە چىقىش مەسىلىسىدە، كېيىن بۇ بولغان نۇرغۇن تەخت ئىشلىرىدا جۇڭغارلار بەك مۇھىم. مۇشۇ ئابدۇللا خاننىڭ ئىنىسى خېلىل ئىبراھىم سۇلتان بىلەن سۇلتان ئىسمائىل ئىككىسى يەنە شۇ جۇڭغارلارغا بېرىپ، ئاشۇلارنى پاناھلىق تىلەيلىك. چۈنكى ئابدۇللا خان بۇلارنى تۇرغۇزماقلىق خانلىقنىڭ ئىچىدە. بۇ ياركەنت خانلىقى بولسۇن ياكى باشقا خانلىقلار بولسۇن، ئۆلتۈرۈۋېتىشتىن زىيادە سىياسىي رەقىبلىرىنى ئاساسەن دېگۈدەك سۈرگۈن قىلىۋېتىش، بۇ سىياسىي ئەنئەنە بۇ شەكىلدە ئېلىپ كېلىنگەنىكەن. بۇ تارىخ كىتابلىرىغا قارىساق مۇشۇ. ئۆلتۈرۈۋېتىش ئاساسەن بەك يوق. ئەمدى بۇ سىياسىي نۇقتىدىن، دېمەك، بۇ كۈلتۈرنىڭ، سىياسىي كۈلتۈرنىڭكى ھېلىقى ئۆلتۈرۈۋېتىش، يوق قىلىۋېتىش، بىر-بىرىنى نېمە قىلىۋېتىش، ئاساسەن بەكرەك مۇشۇ خانلىق زېمىنلىرىدىن چىقىرىۋېتىش، سۈرگۈن قىلىش سىياسىي رەقىبلىرىنى مۇشۇ شەكىلدە ئىجرا قىلىپ كېلىگلىك بۇ. شۇڭا ئەڭ ئاخىرىدىمۇ ئىسمائىل خان ئاپئاق خوجىنى ئۆلتۈرۈۋەتمەي سۈرگۈن قىلىشنىڭ سەۋەبى بەلكىم مۇشۇ كۈلتۈر سەۋەبىدىن بولۇشى مۇمكىن. ئۆلتۈرۈۋېتىشنىڭ بىر ئورنىغا چىقىرىۋېتىش خانلىقتىن. ئابدۇللا خاننىڭ ۋاقتىدىن باشلاپ ياركەنت خانلىقى چۆكۈش، ئاستا-ئاستا چۆكۈشكە باشلاپ ماڭىدۇ دېگەن گەپ. ئابدۇللا خان دەۋرىگە كەلگەن ۋاقتىدا. بەك كۆپ جېدەللەر مۇشۇ ئابدۇللا خاننىڭ ۋاقتىدىن باشلاپ ئوتتۇرىغا چىقىشقا باشلايدۇ. يولبارىس خان ئوغلى، ئابدۇللا خاندىن تەختنى تارتىپ ئېلىۋالىدۇ ئوغلى. بۇ تەختنى تارتىپ ئېلىۋېلىش جەريانىدا ئاندىن كېيىندىن مۇشۇ جەرياندىكى بولغان نېمىدە خانلىقنىڭ ئاساسلىق مۇشۇ تۇپراقلىرىدىكى، زېمىنلىرىدىكى مۇشۇ شەھەرلەر، ئىقتىسادىي، تىجارەت ۋە باشقا نەرسە ئاستا-ئاستا زەئىپلەشكە باشلايدۇ. بۇ ئابدۇللا خاندىن كېيىن، يولبارىس خاندىن كېيىن كېلىدۇ. مۇشۇ ئابدۇللا خاننىڭ ۋاقتى بايام دەپ ئۆتكەندەك، خوجا مۇھەممەد يۈسۈپ نېمىگە كېلىگلىك، ياركەنتكە. يەنى ئۇ كاشغەرگە كېلىپ، ماكاننى كاشغەردە تۇتۇقلۇق. چۈنكى ئابدۇللا خان ئۆزى تۇرپاندا بولغانلىقى ئۈچۈن، ئەسلى تۇرپاندىن كەلگەن بولغانلىقى ئۈچۈن، تۇرپاندىن بىللە كېلىدۇ بۇلار. بىللە كەلگەندىن كېيىن، ئەسلى ياركەنتتە بۇ ئابدۇللا خاندىن بۇرۇنقى خان سۇلتان مەھمۇد خاننىڭ قوللىغۇچىلىرى ياركەنت خانلىقىنىڭ بېشىدىن باشلاپ، مۇشۇ، ياكى بولمىسا مۇھەممەد خاننىڭ دەۋرىدىن باشلاپ دەيلى، مۇھەممەد خاننىڭ دەۋرىدىن باشلاپ، كېيىنكى دەۋردە قاراتاغلىقلار دەپ ئاتالغان بۇ گۇرۇھ، بۇ دىنىي گۇرۇھ. لېكىن بۇنىڭ بىلەن بىرلىكتە ئابدۇللا خاننىڭ دەۋرىگە كەلگەن ۋاقىتتا دېگەندە، خوجا مۇھەممەد يۈسۈپنىڭ كېلىشى بىلەن بۇ كاشغەردە كۈچلىنىپ، يەنە بىر گۇرۇھ چىقىشقا باشلىدى. بۇلار ئاندىن كېيىن بۇلار ئاقتاغلىق دەپ ئاتىلىشقا باشلىدى. ئابدۇللا خاننىڭ ۋاقتىغا كەلگەن ۋاقتىدا. ئاقتاغلىقلار دېگىنى تېخى ھاكىمىيەتتە كۈچلۈك ئەمەس. ئابدۇللا خان بىلەن بىرلىكتە كۈچلۈك بولدى بۇلار. بولۇپمۇ سۇلتان مەھمۇد خاننىڭ تەختىنى ئابدۇللا خانغا ئۆتكۈزۈپ بېرىشى، مۇشۇ ئارىلىقتىكى سىياسىي جېدەللەردە ئاقتاغلىقلار كۈچلۈك بىر رول ئوينىدى بۇ يەردە. ئەمما يولۋاس ئۇ ۋاقتىدا قاراتاغلىقلار ئاجىز ئورۇنغا چۈشۈپ، قاراتاغلىقلار بولسا ئاقسۇ تەرەپكە قېچىپ، كېيىن يولبارىس خاندىن كېيىن مۇشۇ تەختكە چىقىشىدا بۇ قېتىم ئەمدى قاراتاغلىقلار كۈچلۈك رول ئوينىدى دېگەن گەپ. ئاندىن بۇ ئىككى گۇرۇھ، ئاقتاغلىقلار كاشغەرنى مەركەز قىلىپ، قاراتاغلىقلار بولسا ياركەنتنى مەركەز قىلىپ تۇرۇقلۇق. شۇنىڭ بىلەن بۇلار مۇشۇ ئابدۇللا خان، سۇلتان مەھمۇد خان دەۋرىدىن باشلاپ دەيلى، سۇلتان مەھمۇد دەۋرىدىن باشلاپ خانلىقنىڭ مۇشۇ تەخت ئالمىشىش ئىشىدا ئىنتايىن كۈچلۈك رول ئېلىغلىق مەسىلەن. ئاندىن بۇ سىياسىي كۈرەشلەر كۈچىيىپ كەتكەندىن كېيىن، ئەڭ ئاخىرىدا مۇشۇ ئىسمائىل خاننىڭ تەختكە چىقىش جەريانىدا، ئىسمائىل خان 1670-يىلى تەختكە چىققاندا، يەنە قاراتاغلىقلار ئەسلىدە كۈچلۈك بولغان، يەنىلا قاراتاغلىقلار. قاراتاغلىقلار كۈچلۈك بولغان بولغاندىن كېيىن، پادىشاھ خوجا، ئاپئاق خوجىنىڭ رەقىبى يەنى، خوجا پادىشاھ. خوجا پادىشاھ دېگەن كىشى ئىسمائىل خاننى تەختكە چىقارغاندىن كېيىن، ئىسمائىل خان ئەلۋەتتە بۇ ئاقتاغلىقلارنى بەرتەرەپ قىلىدىغان گەپ، بىتەرەپ قىلىدىغان گەپ. شۇنىڭ بىلەن نېمىنى، ئاپئاق خوجىنى چىقىرىۋەتتى شەرقىي تۈركىستان. چىقىرىۋەتكەندىن كېيىن، بۇ 1670-يىلدىن كېيىنكىرەك بولسا، بۇ مەسىلە خېلى ئۇزۇن مۇددەت بۇ ھەم شۇ نېمىدە، كەشمىردە، ئۇنىڭدىن كېيىن بىر مەزگىل تىبەتتە. بەلكىم بۇ ئاپئاق خوجىنىڭكى پائالىيەتلىرى، تۇڭگانلارنىڭ ئىچىدىكى پائالىيەتلىرىنىڭ تارىخىنى، ئۇنى تېخى تەپسىلىي كۆرۈپ باقمىدىم. بىر پائالىيەتلىرى بار، ئەمما بۇ بەلكى 1670تىن بۇرۇن پائالىيەت بولۇشى مۇمكىن، ئېنىق بىلمەيمەن. لېكىن بۇ ئاپئاق خوجىنىڭمۇ مۇشۇ تۇڭگانلارنىڭ ئارىسىدىكى كۈچى بار. مۇشۇ بەلكىم بۇ تىبەتكە بېرىپ بىر مەزگىل تۇڭگانلارنىڭ ئىچىدە تۇرغان بولۇشى مۇمكىن، ياكى ئۇنىڭ ئالدىدا بولغان بولۇشى مۇمكىن. ھەر نېمە بولسا، مۇشۇ ئىسمائىل خاننىڭ دەۋرىگە كەلگەن ۋاقتىدا ئاپئاق خوجا چىقتى. ئاپئاق خوجا چىقىپ، بەشىنچى دالاي لاما لوبسان گياتسونىڭ يېنىغا بېرىپ ياردەم تەلەپ قىلدى. لوبسان گياتسونىڭكى ۋاقتىدا غالداننىڭكى تېخى مۇشۇ ئۆزىنىڭكى مۇشۇ سەڭگە دېگەن قېرىندىشى بار، نېمىنىڭكى، غالداننىڭكى سەڭگە دېگەن قېرىندىشى بىلەن ئارىسىدا نۇرغۇن جېدەللەر بولۇپ، يېڭىدىن تېخى جۇڭغار ھاكىمىيىتىنى قولىغا ئېلىپ، تېخى رەسمىي خان دېگەن ئۇنۋاننىمۇ ئالمىغان ۋاقتى، مەسىلەن. خان دېگەن ئۇنۋاننىمۇ ئالماي، كېيىن ئاندىن بۇ نېمە، دالاي لاما تەرىپىدىن غالدان بوشقۇت خان دېگەن ئۇنۋان بېرىلدى. مۇشۇ دەۋر تۇرۇۋاتقان ۋاقتىدا بۇ نېمە بېرىپ، ئاپئاق خوجا بېرىپ غالداندىن ياردەم ئېلىپ، زاتەن غالدان ئۇنىڭ ئالدىدا يولۋارىس خاننىڭ تەختكە چىقىشىدا، بىرسى ئابدۇللا خاندىن كېيىن مۇشۇ ئابدۇللەتىپ خان ئوتتۇرىسىدىكى مۇشۇ كۈرەش، ئابدۇللا خان يولۋارىس خان ئارىلىقىدىكى مۇشۇ تەخت ئالمىشىش جەريانىدا، مۇشۇ يولۋارىس خان بىلەن ئابدۇللەتىپ خان ئوتتۇرىسىدىكى تەخت ئالمىشىش جەريانىدا مۇشۇ دەۋرلەردىمۇ مۇشۇ ھەم مۇشۇ غالداننىڭ ئىككى قېرىندىشى بولغان سەڭگە ھەم غالدان ئىككىسى بىرى بىر تەرەپنى قوللىسا، يەنە بىرى بىر تەرەپنى قوللاپ، مۇشۇ تەخت ئالمىشىش جەريانىدا زاتەن ياركەنت خانلىقىنىڭكى ئىچىگە قولىنى تىقىپ بولغۇلۇق بۇلار. ئاپئاق خوجا بۇنىڭدىن بىلىدۇ-دە، بۇ جۇڭغارلارنىڭ كۈچىنىڭ كۈچلۈكلۈكىنى. ئەڭ ئاخىرىدا غالدان ئۆزىنىڭ ياركەنت خانلىق، نېمە، جۇڭغار خانلىقىدىكى بۇ سەڭگەنىڭ ئورنىنى ئېلىپ، ئۆزىنىڭكى ھاكىمىيىتىنى نېمە قىلىپ تىكلەپ تەييار بولغاندا، ئاندىن كېيىن بۇ ئاپئاق خوجا باردى ئۇ يەرگە. ئاپئاق خوجا بارغاندىن كېيىن، 1679-يىلى ياركەنت، نېمە، تۇرپاننى ئالدى بىلەن، كەينىدىن قۇمۇلنى، كەينىدىن ئاندىن 1680-يىلى بولسا ياركەنت ۋە كاشغەرنى ئالدى دېگەن گەپ. ئەمدى بۇ سىياسىي تارىخ مۇشۇنداق. بۇنى ئەمدى ھەممىنى بەك تەپسىلىي دېسەك، ۋاقىت بەك ئۇزىراپ كېتىدۇ. خانلارنىڭكى مۇشۇ دۆلەت باشقۇرۇش ئەنئەنىسى ھەممىسىگە بىرازدىن يەنە كېلىمەن، بىرازدىن كېيىن. بۇ يەردە لېكىن ئاپئاق خوجا غالدان بىلەن بىرلىككە كىرگەن بىلەن ئاپئاق خوجىنى خان دەپ تىكلەپ قويمايدۇ غالدان. ئۇنىڭ ئورنىغا مۇشۇ يەنە ياركەنت خانلىقىنىڭ خان جەمەتىدىن بولغان كىشىلەرنى تىكلەيلى دەپ مۇشۇ نېمە قىلىۋاتقان ۋاقتىدا ئىسمائىل خاننى ئېلىپ كېتىدۇ ئەمەسمۇ؟ چۈنكى ياركەنتنى ئالغاندىكىن ئىسمائىل خاننى ئېلىپ كېتىدۇ غۇلجىغا، ئىلىگە. ئۇ ۋاقتىدا ئاندىن كېيىن ئىككىنچى ئابدۇرېشىت خان 1670-يىل تۇغۇلغان. 80 نەچچىنچى يىلدىن باشلاپ مۇشۇ خاتا يېزىپ قاپتۇ مۇ يەرگە. تۇرپاندا تەختكە ئولتۇرىدۇ. كەينىدىن مۇھەممەد ئەمىن خان ئارىلىقتا تەختكە ئولتۇرىدۇ. كېيىن ئابدۇرېشىت خاننى، مۇشۇ ئىككىنچى ئابدۇرېشىت خان مۇھەممەد ئەمىن خاننىڭكى نېمىسىدىن كېيىن مۇشۇ نېمە، ئاپئاق خوجا ئۆزىنىڭ ئوغلىنى تەختكە ئولتۇرغۇزۇش ئۈچۈن تىرىشىۋاتقان ۋاقىتلىرى، لېكىن ئۆزىنىڭ ئوغلىنىمۇ تەختكە ئولتۇرغۇزالماي، كېيىن بۇ خانلارنى ئۆلتۈرۈپ، ئۆزىنىڭ ئوغلىنى تەختكە قويغان بىلەن ھالدا ئاپئاق خوجىمۇ 1694 ياكى 1696-يىلى ئۆلىدۇ. ئۆلگەندىن كېيىن ئەڭ ئاخىرىدا مۇھەممەد مېمۇن خان 1696-يىلى، يەنە بۇ ۋاقتىدا ئاندىن كەينىدىن مۇشۇ يەنە جۇڭغارلار، بۇ قىرغىزلارنىڭ كۈچى بار. ئەڭ ئاخىرىدا مۇشۇ قىرغىزلارنىڭ كىرىشى بىلەن نېمىگە، ياركەنتكە. قىرغىزلار بۇ يەرگە كىرىۋالدى دەپ، جۇڭغارلار قىرغىزلارنى كەينىدىن قوغلاپ كېلىدۇ. شۇنىڭ بىلەن ئەڭ ئاخىرىدا مۇشۇ بىز 1696-يىلى ياركەنت خانلىقىنىڭكى تارىخ سەھنىسىدىن ئۆچكەن، يەنى تارىخ سەھنىسىدىن چۈشكەن ۋاقتى دەپ قوبۇل قىلىمىز. ئەمدى بۇ ياركەنت خانلىقىنىڭكى سىياسىي كىملىكى نېمە دېگەن ۋاقىتتا، بۇ خانلىقنىڭكى سىياسىي كىملىكى، ئەلۋەتتە، بۇلار ئۆزىنىڭ چىڭگىزخاننىڭ ئەۋلادى ئىكەنلىكىنى بىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن، ياركەنت خانلىقىنىڭكى سىياسىي، ئىدارىي، قانۇنىي جەھەتتىن باشقۇرۇشى مۇشۇ چىڭگىزخاننىڭ قانۇنلىرى ئاساس قىلىنغانلىق. ئۇنىڭ يېنىدا ئەڭ مۇھىم بولغان مۇشۇ مەھكىمە شەرئىيەمۇ بار. مەھكىمە شەرئىيە بىلەن بىرلىكتە مۇشۇ مەمۇرىي ھوقۇقلار ئىككىسى بىر-بىرىدىن ئايرىۋېتىلگەن. مەمۇرىي ھوقۇقلار دېگەن نېمە دېگەن؟ ئاساسىي سىياسىي ئىشلار، مەسىلەن. سىياسىي ئىشلار ياكى مۇشۇ قان دەۋاسى، مۇشۇ ئۇرۇش قاتارلىق مۇشۇ دۆلەتنىڭ ئەدلىيە ئىشلىرىغا قارايدىغان قىسىم. ئۇنىڭدىن باشقا قالغان دىنىي نۇقتىدىكى ئىشلار بولسا دېگەندە، بۇ ئاساسەن دېگۈدەك ھەر بىرسى مەھكىمە شەرئىيەدە ھەل قىلىنىدۇ. بۇ يەردە مۇشۇ ئابدۇلكەرىم خاننىڭ ۋاقتىدا، مەسىلەن، ئابدۇلكەرىم خاننى ھەر ھەپتىدە ئىككى قېتىم، مۇشۇ جۈمە نامىزىدىن كېيىن خاتالاشمىسام، مۇشۇ قازىلارنى يېنىغا ئولتۇرغۇزۇپ، مۇشۇ ھەر خەلقتىن كەلگەن مۇشۇ ئەرز شىكايەتلەرنى تىڭشىغانلىقى يازىدۇ كىتابتا. سۇلتان ئابدۇرېشىت خاننىڭ ۋاقتىدىمۇ ئىنتايىن دۆلەتنىڭ تەرەققىي قىلىشى، كۈچلىنىشى ئۈچۈن ئىنتايىن چوڭ سۇ قاناللىرىنىڭ ئېچىلغانلىقى، ئىنتايىن جىق تېرىلغۇ يەرلەرنىڭكى قۇرۇلغانلىقى ۋە باشقا نۇرغۇن نەرسىلەر قىلدى. بولۇپمۇ مۇشۇ تېخى يەر، ھېلىقى، ماۋۇ مۇقىم ئولتۇراقلىشىش ھاياتى ئۆتمىگەن قەبىلىلەرنى، بولۇپ موڭغۇللار ئىگىلىۋالغان بەزى قەبىلىلەرنى، موڭغۇللار بېشىدا تۇرۇۋاتقان، كۆچۈپ قونۇپ ياشايدىغان 100 مىڭغا يېقىن ئادەمنىڭ سانىنى دەيدۇ بەزى كىتابلاردا. بۇلارنى مۇشۇ مۇقىم ئولتۇراقلىشىش ھاياتقا ئۆتكۈزۈشكە زورلايدۇ بۇلارنى ئاساسەن دېگۈدەك، مۇشۇ ھەر قايسى شەھەرلەرنىڭ ئەتراپىدىكى قىشلاقلارغا. بۇ جەرياندا مۇشۇ ياركەنت خانلىقى دەۋرىدە قەبىلىلەر ۋە ياكى گۇرۇھلار ياكى بولمىسا كۈچلۈك ئائىلىلەرنىڭ ئىسمى ئاساسەن موڭغۇللارنىڭ ئىسمى بىلەن ئاتىلىپ كېتىشكە باشلايدۇ. چۈنكى ئۇ مىڭگان سىستېمىسىنى بىر قېتىم دېدىم. بۇ يەردە ئاساس ئەڭ كۈچلۈك ئائىلە مۇشۇ دۇغلاتلار. يەنى كېيىن باشقا، يەنە كېيىن شاھلار دەپ، شاھلار گۇرۇھى دەپ بىر گۇرۇھ چىقىدۇ. كۈچلۈك ئائىلىلەر بۇلار. ياركەنت خانلىقىنىڭكى سىياسىي نېمىسىدە كۈچلۈك خاننىڭ، خان بولۇپ، مەسىلەن، مۇشۇ خانلارنىڭكى ئۆلتۈرۈلۈشىدە ياكى نېمىسىدە شاھلار دەپ بىر گۇرۇھ بار، مەسىلەن، بۇ گۇرۇھ چىقىدۇ، كېيىن باشقا گۇرۇھلار بار دېگەندەك. مۇشۇنداق چىقىپ، نۇرغۇن، نۇرغۇن، نۇرغۇن قەۋم گۇرۇھلار بىرلىكتە ساناپ ئۆتۈلگەن نۇرغۇن نەرسە بار. 50تەك قەۋم گۇرۇھ سانىلىپ ئۆتۈلىدۇ، مەسىلەن، شۇلار، شۇلار، شۇلار دەپ تارىخ كىتابلىرىدا. بۇلارنىڭ سىرتىدا مۇشۇ يەنە بىرسى سۇلتان ئابدۇرېشىت خاننىڭكى تەختكە ئولتۇرغان ۋاقتىدا ئابدۇلكېرىم سالتۇق بۇغراخاننىڭ مەقبەرىسىگە بېرىپ، قەبرىسىگە بېرىپ زىيارەت قىلغاندىن كېيىن تەختكە ئولتۇرغانلىقى، ئاۋۋال كاشغەرگە بىر بېرىپ، كەينىدىن بۇ سۇلتان سالتۇق بۇغراخاننىڭ مەقبەرىسىگە دۇئا قىلىپ، بۇ يەردە بىر مۇراسىم ئۆتكۈزۈپ، سۇلتان ئابدۇلكېرىم سالتۇق بۇغراخاننىڭ ھۇزۇرىدا بىر مۇراسىم ئۆتكۈزۈپ، ئاندىن كېيىن قايتىپ، ياركەنتكە قايتىپ تەختكە ئولتۇرغانلىقى يازىلىدۇ كىتابتا. دېمەككى، بۇ يەردە ئىككى مەشرۇئىيەت مەسىلىسى بار دېگەن گەپ. ھەم سۇلتان ئابدۇلكېرىم سالتۇق بۇغراخاندىن كەلگەن ئىسلامىيەتنىڭ ۋە تۈركلۈكنىڭ مەشرۇئىيىتى، يەنە بىرى بولسا چىڭگىزخاننىڭ مەشرۇئىيىتى دېگەن گەپ. بۇ ياركەنت خانلىقىنى بىر سالت يالغۇز بىر موڭغۇللارنىڭلا بىر ئەنئەنىسىدىن كەلگەن بىر دۆلەت دەپ قارىساق توغرا بولمايدۇ بۇ سەۋەبتىن. شۇڭا ھەم تۈرك ئىسلام ئەنئەنىسىدىن كەلگەن ياركەنت قاراخانىيلار خانلىقى ياكى تۈرك خاقانلىقى دەۋرىدە كەلگەن بىر سىياسىي ئەنئەنە، ھەم چىڭگىزخان دەۋرىدە كەلگەن بىر سىياسىي ئەنئەنىنىڭ بىرلەشتۈرۈلگەن تەختكە ئولتۇرۇش، تەختتىن چۈشۈرۈش، ئەسكىرىي ماقاملار ۋە ئەسكىرىي گۇرۇھلار، ئەسكىرىي تەشكىلاتلارغا قارىساقمۇ، ئاساسەن دېگۈدەك ئىككىسىنىڭ بىرلىشىپ كەتكەنلىكىنى كۆرۈۋالالايمىز. ئەمدى شۇڭا بۇ دۆلەتنىڭ سىياسىي كىملىكىنى مۇشۇ شەكىلدە ئىزاھلايمىز بىز ئىزاھلىغان ۋاقتىمىزدا. مەسىلەن، بۇ يەردىمۇ ناھايىتى مۇھىم بىر نەرسىنى كۆرسىتىمەن. مەسىلەن، دەيدۇكى، بۇ يەردە بىر ئۇرۇشقا ماڭغان ۋاقتىدا، مەسىلەن، مۇشۇ سۇلتان ئابدۇرېشىت خاننىڭ ۋاقتىغا توغرا كېلىدىغان بىر دەيدۇكى، قارىساڭلار مانا. بۇ ئاساسەن قىرغىزغا ۋە قازاقلارغا قارشى بەزى ئەسكىرىي ھەرىكەتلەر قىلىۋاتىدۇ. دەيدۇكى، ياركەنت خانلىقى ئاھالىسىنىڭ كىملەر ئىكەنلىكىنى كۆرسىتىش ئۈچۈن بۇ قانداق ئاتىغانلىقىنى ياكى ھېچ بولمىغاندا، مەسىلەن، شۇنى ئويلىساڭلار بولىدۇ. ياركەنت خانلىقىدىكى ئاھالىنى دەيدۇ يا، بۇ 19-ئەسىرگە كەلگەن شەرقىي تۈركىستانلىقلار ئۆزىنى نېمە دېگەن، ئۆزىنىڭ ئىسمىنى بىلمەيدۇ دەپ دەيدۇ يا، ھېلى غەربنىڭ بەزى تارىخچىلىرى. مەسىلەن، مۇشۇ يەرگە قارىساڭلار بولىدۇ. 1696-يىلى يېزىلغان ئەسەر ماۋۇ. 1696-يىلى. ھازىرقى ئىدېئولوگىيەنىڭ ھېچبىرى يوق. ھازىرقى ھېچبىر تىرناق ئىچىدىكى ئىدېئولوگىيە، شوئار، ئۇ بۇ ھېچ نەرسە يوق. ھەممە نەرسىدىن ئايرىم مۇستەقىللىقتا قارىساڭلار دەيدۇكى، مەسىلەن، خان ئات سالدىلەر، ئۇلۇغ ۋە كىچىك، ئۇلۇغ ۋە كىچىك، تۈرك، تاجىك ھەمراھلىق قىلدى دەيدۇ. يەنى بۇ يەردە بۇ دۆلەتنىڭ ئەنئەنىسى موڭغۇل ئەنئەنىسىدىن كەلگەنلىكى ئۈچۈن، سىياسىي جەھەتتە بەكرەك موڭغۇل ئەنئەنىسى كەلگەنلىكى ئۈچۈن، موڭغۇللارنى ئالدىنقى پىلانغا چىقىدۇ سىياسىي جەھەتتىن. دەيدۇكى، بۇ ئۇرۇشتا ئۇلۇغ ۋە كىچىك، قاراڭلار مانا، ماۋۇسى كۆرۈنۈپ تۇرىدۇ. ئۇلۇغ ۋە كىچىك، تۈرك ۋە تاجىك، تۈرك ۋە تاجىك ھەمراھلىق قىلدى، ياغىنىڭ شەبەسىنى بۇزۇپ، قورقۇتۇپ كەتتىلەر دەيدۇ. شۇ مەسىلەن، قارىساڭلار، بۇ سۇلتان سەئىدخاننىڭ ۋاقتىكەن. سۇلتان سەئىدخاننىڭ ۋاقتى. چۈنكى داۋامىدا مەيدە جۇلۇسى ئابدۇررەشىد خان بىن سۇلتان سەئىدخان ئانارەللاھۇ بۇرھانەھۇ دەيدۇ. سەئىدخاننىڭ ۋاقتىدىن كېيىن، ئابدۇرېشىت خاننىڭ تەختكە چىقىش جەريانىدا مۇشۇ دەۋردىكى بىر نېمە مەسىلەن. يەنى خەلقنىڭ قايسى تۈرلەرگە ئايرىلغانلىقىنى ئەينى ۋاقتىدا موڭغۇل، تۈرك ۋە تاجىك. دەيدىكى، تۈركلەرمۇ، تاجىكلارمۇ ھەمراھلىق قىلدى بىزگە دەيدۇ. يەنى ئۇرۇشقا ماڭغان ۋاقتىمىزدا تۈركلەرمۇ، تاجىكلارمۇ بىزگە ھەمراھلىق قىلدى دەيدۇ. يەنى ئايرىش توغرا كەلسە، بۇ دۆلەتنىڭ قەۋمىنى تۈرك ۋە تاجىك دەپ ئايرىغان كىتاب ئوتتۇرىدا تۇرۇپتۇ مانا. بۇ ياركەنت خانلىقىدىن قالغان سىككە ۋە مېتال پۇللار. بۇ فۇلۇ بىن ئابدۇللا خان دەۋرىدىن قالغان. مەسىلەن، بۇ يەردە زەرب ياركەنت، ياركەنتتە بېسىلغان دەيدۇ. بۇ ئابدۇللا خان دەۋرىدە بېسىلغان پۇل. بۇ ئەپسۇسكى، مۇشۇ بىزنىڭ ھازىر ۋەتىنىمىز خىتايلارنىڭ ئىشغالىيىتىدە بولغانلىقى ئۈچۈن تارىخىي كىتابلار، تارىخىي مەلۇماتلار، تارىخىي ھۆججەتلەرگە ئېرىشەلمەيمىز. ئاز، ناھايىتى ئاز ساندا نۇرغۇن بىر دۆلەتتىن نۇرغۇن نەرسىلەر قالدى بولمىسا نورمالدا، شۇنداقمۇ؟ ھەتتا شۇ ئوسمانلى دەۋلىتىگە قارىسا، ئەڭ كىچىك مۇشۇ يېزىلارغا قەدەر چۈشكەن ئەڭ كىچىك ئىنچىكە نۇقتىلارمۇ قەلەمگە ئېلىنغان، مەسىلەن. ئەمما بىزدە بولسا دېگەندە، ياركەنت خانلىقىغا ئائىت، يەنى مەن ساناپ ئۆتتۈم بەزى تارىخ ئەسەرلىرىنى، ئەمما ھۆججەتلەر، دۆلەتنىڭ ئارخىپلىرى ئۇ قەدەر كۆپ، 180 نەچچە يىل دۆلەت تۇرۇپ ئاياقتا تۇرغان بىر دۆلەت. يەنى بىزگە نىسبەتەن نۇرغۇن نەرسە قېلىشى كېرەك قائىدە بويىچە بۇ دۆلەت. ئەمما بىزنىڭ قولىمىزدا يوق دېگەن گەپ. خانلىقنىڭكى سىياسىي تارىخىنى قىسقىچە بۇ نۇقتىدىن چۈشەندۈرۈپ ئۆتمەك. كېيىن بۇ خانلىقنىڭكى مۇشۇ خوجىلارنىڭكى قانداق بولۇپ، نېمە قىلىشى، مۇشۇ ھاكىمىيەتكە قانداق كىرىشى قاتارلىق نەرسىلەرنى خوجىلار دەۋرىنى ئايرىم قىلىمىز. خوجىلار دەۋرىنى قىلىشتىن بۇرۇن مۇشۇ ياركەنت خانلىقى دەۋرىدە خوجىلارنىڭ قانداق رول ئوينىغانلىقىنى كۆرىمىز. ئەمدى خانلىقنىڭكى ئىقتىسادىي جەھەتتىن بۇ خانلىقنىڭ ئاھالىسىنىڭ 90% پىرسەنتىگە يېقىنى مۇشۇ يەنە دېھقانچىلىق بىلەن شۇغۇللىنىدۇ شەرقىي تۈركىستاندا. شەرقىي تۈركىستاندىكى مۇشۇ ئاساسلىق شەھەرلەرنىڭ قايسىلار ئىكەنلىكىنى، ئەينى ۋاقىتتىكى قايسى شەھەرلەرنىڭ بار ئىكەنلىكىنى مۇشۇ تارىخىي مەنبەلەردە بىز، مەسىلەن، ھاكىم دەپ ئاتايدۇ، ئادەتتە ۋالىي دېگەن گەپ. يەنى ۋالىي، ئەينى ۋاقتىدا بىر، مەسىلەن، ياركەنتنىڭ ھاكىمى ياكى بولمىسا كاشغەرنىڭ ھاكىمى دەپ ئاتىغان ۋاقتىدا، بۇ ھەم شۇ يەرنىڭ ۋالىيسى، ھەم ئەسكىرىي ۋالىي، ھەم مۈلكىي ئىدارىي ۋالىي دېگەن گەپ. ھەر ئىككىلىسى بار. ھەم مۈلكىي ئىدارىي ئىشنى باشقۇرىدۇ، ھەم ئەسكىرىي ئىشنى باشقۇرىدۇ دېگەن گەپ. ھەر ئىككىسىنى باشقۇرىدۇ. مەسىلەن، بۇ ھەر قايسى ۋىلايەتلەرگە ياكى ھەر قايسى جايلارغا ئەۋەتكەندە، كىتابلاردا بىز مەنبەلەردە كۆرگىنىمىز، ئاساسەن شەرقىي تۈركىستاندىكى، مەسىلەن، شەھەرلەردىن، قايسى شەھەرلەرنىڭ ئىسمى چىقىدۇ دېگەن ۋاقتىدا، ئاساسەن ياركەنت، كاشغەر، بارىن، يېڭىھىسار، خوتەن، كېرىيە، مارالبېشى، ئاقسۇ، ئۇچ، كۇچا، چالىش، تۇرپان ۋە قامۇل دەيدۇ. قامۇل ياكى قۇمۇل. بۇنىڭدىن باشقا يەنە مۇشۇ چەرچەن قاتارلىق جايلارنىڭ ئىسمى چىقىدۇ، بەزى كىچىك-كىچىك جايلارنىڭ ئىسمى چىقىدۇ. لېكىن ئاساسەن بۇ مەن ھازىر ئىسمىنى ئاتاپ ئۆتۈپ كەتكەن شەھەرلەر، بۇ شەھەر دەرىجىسىدىكى چوڭ شەھەرلەر، يەنى شەرقىي تۈركىستان ئەينى ۋاقىتتا ياركەنت خانلىقى دەۋرىدە نوپۇسى ئىنتايىن كۆپ بولغان، ھەممىسى چوڭ قەلئەلەر بىلەن قوغدىلىدىغان چوڭ شەھەرلەر. بولۇپمۇ مۇشۇ ياركەنت ئەڭ چوڭ شەھەر ئەينى ۋاقىتتا ياركەنت خانلىقى دەۋرىدە. كەينى، چۈنكى ياركەنت خانلىقى دەۋرىدە ياركەنتكە ئىنتايىن كۆپ كىشى كېلىپ يەرلەشتۈرۈلگەن، مۇقىم ئولتۇراقلىشىش ھاياتىغا ئۆتكۈزۈلگەن، چۈنكى مۇشۇ ۋاقىتتا. كاشغەر ئەينى دەۋردە ئىككىنچى دەرىجىدە چوڭ شەھەر، ھازىر ئەڭ چوڭ شەھىرىمىزنىڭ بىرسى بولسىمۇ. كېيىن ئاندىن بۇ يېڭىھىسار، مەسىلەن، يېڭىھىسارنىڭكى جۇغراپىيىلىك ئورنى بەك مۇھىم. مۇشۇ كاشغەرنى ئالالمىغان تۇرغۇن تارىختىن بولغان ئۇرۇشلارغا قارىساق، مۇشۇ قەشقەرنى ئېلىشتىن بۇرۇن مۇتلەق بىر شەكىلدە ئالدى بىلەن مۇشۇ بېرىپ يېڭىسارنىڭ قەلئەسىنى ئالىدىغان گەپ بۇ ئۇرۇش جەريانىدا. مەسىلەن، ئۇچ. ئۇچمۇ بەك مۇھىم. ئۇنىڭ كەينىدىن مۇشۇ چالىش، چالىش دېگىنىمىز ھازىرقى قاراشەھەر ئەتراپىدىكى بىر شەھەر، بۇرۇنقى دەۋردە. مۇشۇ شەھەرلەرنىڭ ھەر بىرسىگە ئەمدى دۆلەتنىڭكى، ئاساسەن مۇشۇ خان جەمەتىنىڭ ئىچىدىن سۇلتانلارنى ياكى شاھزادىلەرنى مۇشۇ ھەر قايسى يەرلەرگە ھاكىم قىلىپ ئەۋەتىدۇ. بۇ مەنبەلەردە چىققىنى ھاكىم. مەسىلەن، كاشغەر ھاكىمىگە پالانى ھاكىم بولدى، پۇستانى كاشغەرگە ھاكىم قىلىپ تەيىن قىلىندى، پالانى ھاكىم قىلىپ تەيىنلەندى دەپ ھەر قېتىم خان تەختكە چىققان ۋاقتىدا ھاكىملەرنى ئالماشتۇرىدۇ. يەنى ھەر قايسى ۋىلايەتنىڭ ھاكىملىرى دادىدىن بالىغا قالمايدۇ ياركەنت خانلىقىدا. تەخت ئالماشقاندىن كېيىن يېڭى ھاكىملارنى بۇ يەرگە تەيىن قىلىپ ئەۋەتىدۇ، بۇ شەھەرلەرگە. ئاندىن كېيىن بۇ شەھەرلەرنىڭكى ھاكىملىرىنىڭ يېنىغا يەنە ھەم ئۇ ھاكىملەرنى ئەدلىي جەھەتتىن كونترول قىلىش، ھەم ئىستىخبارات جەھەتتىن ئىسيان بولامدۇ ياكى باشقا ئىشلار بولامدۇ، ئىقتىسادىي جەھەتتىن كونترول قىلىش قاتارلىق مۇشۇ كۆزىتىش ئۈچۈن ئاتالىق دېگەن بىر دۆلەتنىڭ ئەڭ مەركىزىي ھۆكۈمىتىدىن، ياركەنتتىن ھەر بىر يەرگە يەنە ئاشۇ شاھزادىلەرنىڭ ياكى ھاكىملارنىڭ يېنىغا ئاتالىق ئۇنۋانىدىكى بىر دۆلەت ئەربابىدىن بىرنى ئەۋەتىدۇ. بۇ ئاساسەن دېگۈدەك دۆلەتنىڭ ئەڭ ئۈست ماقامىدىكى بىر كىشىنى، مەسىلەن، كاشغەرگە بىر سۇلتاننى ھاكىم قىلىپ ئەۋەتكەن بولسا، يېنىغا بىر كىشىنى ئاتالىق قىلىپ ئەۋەتىدۇ. ئاندىن كەينىدىن بۇلار مۇشۇ چېگرادىكى شەھەرلەرنى، مەسىلەن، ئۇچ، چېگرادىكى مۇشۇ قوغدىلىدىغان يەرلەرگە ئەۋەتكەندە ئۇچ بېگى دەپ ئاتىغان. بۇ ئۇچ بېگى دېگەنلەر بۇ شەھەر بولمىغان رايونلاردا ئاساسەن دېگۈدەك چېگرا قاراۋۇلخانىلىرى ۋە باشقا جايلارنى قوغداش ئۈچۈن ئەۋەتىلگەن ئادەملەرنى ئاساسەن دېگۈدەك ئۇچ بېگى دەپ ئاتايدۇ. بۇ كېيىن دۆلەتنىڭ ئەسكىرىي تەشكىلاتىدا يەنە دەيمەن. بۇ يەردە بەكرەك مۇھىم بولغان شەھەرلەر كاشغەر. بولۇپمۇ ئەگەر ۋەلىئەھد تايىن قىلىش بار بۇ ياركەنت خانلىقىدا، لېكىن ئۇ ۋەلىئەھدنىڭ ئۇنچىۋالا بەك نېمىسى يوق. بىردىن ۋەلىئەھد تەيىن قىلغان بىلەن ئۇ خان ئۆلگەندە كىم ئاشۇ ۋەزىرلەرنىڭ ياكى ئەمىرۇل ئۇمەرالارنىڭكى قوللىشىنى كىم قولىغا ئالالىغان بولسا، ئاشۇ دەۋردىكى قايسى خان ياكى قايسى سۇلتان قولىغا ئالالىغان بولسا، تەختكە شۇ چىقىدۇ. ياكى بولمىسا كىم پايتەختكە بالدۇر بارالىسا ۋە ئاشۇ پايتەختنىڭ چۆرىسىدىكى ئەدىب، ئۆلىما، ئالىم، ھەربىي ئەمەلدارلارنىڭ قوللىشىنى كىم قولغا ئالالىسا، شۇ تەختكە چىقىدۇ دېگەن گەپ. كۆپىنچە ۋاقىتتا بۇ تەيىن قىلغان ۋەلىئەھدنىڭمۇ بەك چوڭ بىر رولىمۇ بولمايدۇ. ئاساسەن، لېكىن ۋەلىئەھدلەرنىڭ كۆپىنچىسى تەيىن قىلىنىپ، مۇشۇ يا كاشغەرگە ياكى يېڭىسارغا، ئىككىسىدىن بىرسىگە، بەزىدە ئاقسۇغا، مۇشۇ جايلارغا ئەۋەتىلگەن. مۇشۇ شاھزادىلەر شەھىرى دېسەك بولىدۇ، مەسىلەن، بۇ يېڭىسارنى شاھزادىلەرنىڭ شەھىرى دېسەك بولىدۇ ئەينى ۋاقتىدا. ئەمدى بۇ ياركەنت خانلىقى دەۋرىدىكى بۇ دۆلەت تەشكىلاتىغا كەلسەك، بۇ دۆلەتنىڭكى مەركىزىي ھاكىمىيەت تەشكىلاتىدا خان ھەممىدىن چوڭ. خان پۈتۈن ھوقۇقلاردىن ئۈستىدە ئەڭ ئۈستۈن سىياسىي ھوقۇققا ئىگە بولغان كىشى. لېكىن ياركەنت خانلىقى دەۋرىدە خانلار ئۇ قەدەر كۈچلۈكمىتى دېگەن ۋاقىتتا، بەزى خانلار ھەقىقەتەن كۈچلۈك بولۇپمۇ، سۇلتان سەئىد خان، سۇلتان ئابدۇرېشىت خان، ئابدۇللا خانلار كۈچلۈك. ئەمما ئاجىز خانلارمۇ بار. مەسىلەن، چوڭ ئائىلىلەرنىڭ شاھلار ئائىلىسى ياكى بولمىسا ئوردا بەگ ئائىلىسى قاتارلىق نۇرغۇن، نۇرغۇن ئائىلىلەرنىڭ ھېلىقى ئىشكەنجىسىگە ياكى كونتروللۇق ئاستىغا ياكى بويۇندۇرۇق ئاستىغا كىرىپ قالغان خانلارمۇ بار. بۇنىڭدا ئاساسلىقى ئۇ خان، ئۇ ئائىلىلەر يا بولمىسا كۈچلۈك بىر ئەسكىرىي قوماندانلىق سىستېمىسىغا ئىگە بولغان ئائىلىلەر ياكى مەلۇم جاينىڭكى قىشلاقلىرىنى كونترول قىلىپ تۇرۇۋاتقان ئائىلىلەر ياكى بولمىسا نوپۇزلۇق چوڭ ئائىلىلەر دېگەن گەپ. مەسىلەن، كۈچلۈك ئائىلىلەر دېگەن گەپ بۇلار. بۇلارنىڭ كونتروللۇقى بەك كۈچلۈك بولغان بولۇشى مۇمكىن. ئەمدى مەركىزىي ئىدارىدە، مەركىزىي دۆلەت ئىدارىسىدە ھاكىمىيەتنىڭ ھىيېرارشىيىسى، يەنى ھاكىمىيەتنىڭ ئۈستۈن تۆۋەنلىك مۇناسىۋىتىدە سىزىپ ئەكەلسەك، ئەڭ ئۈستىدە خان بار، ئەلۋەتتە. خاندىن كېيىن بۇ دەسلەپكى ۋاقىتتا ئۇلۇس بېگى بار. ئۇلۇس بەگ بۇ ئۇلۇسنىڭ ياكى دۆلەتنىڭ ئۈستىدىكى مۇشۇ باش مىنىستىرغا ئوخشايدىغان بىر ئۇنۋان بۇ ئۇلۇس بەگ دېگەن. كېيىن بۇ ئۇلۇس بەگنىڭ ئورنىغا ئاستا-ئاستا كېيىنكى دەۋرلەرگە كەلگەن ۋاقتىدا ئۇچ بېگى ياكى بولمىسا ئەڭ ئاخىرىدا ئىشىك ئاغا، ياكى بولمىسا ئۇنىڭ ئالدىدا، مۇشۇ نېمىنىڭ دەۋرىدە، سۇلتان ئابدۇرېشىت خاننىڭ ۋاقتىدا ئۇلۇس بېگىنى مۇشۇ سەئىدىخاننىڭكى تەختكە چىقىشىغا ياردەم قىلغان سەيىد مۇھەممەد مىرزا بىرىنچى ئۇلۇس بەگ. مۇشۇ ئۇلۇس بەگنىمۇ سۇلتان ئابدۇرېشىت خان ئۆلتۈرۈۋېتىدۇ. دادىسىنىڭ قالغان پۈتۈن ۋەزىرلەرنىڭ بەزىلىرىنى سۈرگۈن قىلىدۇ، بەزىلىرىنى ئۆلتۈرۈۋېتىدۇ. كېيىن ئۇلۇس بەگنىڭ ئورنىغا مۇشۇ باشقا ئەمىرۇل ئۇمەرا شەكلىدە تەيىن قىلىپ كېلىگلىك. ئۇنىڭ تۆۋەندە تۇرىدىغانلىرى شۇ ھەر خىل ناملاردا، ئۇسۇل ئۇلۇس بەگ دېگەن نام كېيىن بەك ئىشلىتىلمەيدۇ. ئۇنىڭ ئورنىغا شۇ يا ئەمىرۇل ئۇمەرا ياكى بولمىسا كېيىن ئۇچ بېگى ياكى ئەڭ ئاخىرىدا بولسا ئوردىنىڭ ئىچىدىكى بىر ئۇنۋان بولغان ئىشىك ئاغا دېگەن ئۇنۋان ئەڭ ئاخىرىدا قېلىدۇ. ياكى بولمىسا ئەسكىرىي ئۇنۋان بولسا قوش بېگى دېگەن ئۇنۋانلار دېگەندەك. قۇش بېگى ياكى. خاندىن كېيىن ئۇلۇس بېگى، ئۇنىڭ كەينىدە سۇلتانلار. سۇلتان ئاساسەن دېگۈدەك، كىمنى سۇلتان دەيمىز دېسەڭلار، شاھزادىلەر ئاساسەن سۇلتان دېگەنلەر شاھزادىلەر. ئۇچ بېگى دېگەندە بايام دەپ ئۆتتۈم، ھەر قايسى قىشلاقلاردىكى مۇشۇ ئۇرۇشقا تەييارلىق قىلىش ئۈچۈن مۇقىم ئەسكىرىي قۇۋۋەتنى تۇتۇپ تۇرىدىغان گېنېراللار بولسا، بۇ ئۇچ بېگى بولىدۇ. ئاندىن كېيىن ھەر قايسى ۋىلايەتلەرگە ئېيتىلغان ھاكىملەر. بۇ ھاكىملەرمۇ بايام دېگەندەك، ئاساسەن دېگۈدەك مۇشۇ سۇلتانلاردىن تەيىن قىلىنىدۇ. بۇ سۇلتان دېگەننىڭ ئۆزى زاتەن ھاكىم بولمىسىمۇ سۇلتان ئۆزى يالغۇز بېشىغا زاتەن بىر چوڭ بىر نوپۇز. ئەگەر بۇ سۇلتانلارنىڭ ئىچىدە ھاكىم بولغان بولسا، بۇ ھاكىم بولغان كىشىمۇ ئۇچ بېگىدىن كېيىن تۇرىدۇ دېگەن گەپ. ئۇنىڭ كەينى ئاتالىق. ئۇنىڭ كەينى دارۇغە. بۇ ئاساسەن دېگۈدەك مۇشۇ باج، ئۇ بۇ ئىشلارنى قىلىدۇ. كېيىن بۇنى باجگىر دەپ، كېيىن ياركەنت خانلىق ئاخىرىغا كەلگەن ۋاقىتتا باجگىر دېگەن ئىسىملار چىقىشقا باشلايدۇ. ئاندىن كېيىن مۇشۇ ياركەنت خانلىق دەۋرىدە ئەڭ كۆپ بولغان ئىشنىڭ بىرسى نېمە دېگەندە، مۇشۇ مىراب، سۇ قاناللىرىنى ئېچىش، دەريا، ئېرىق، ئۆستەڭ قاتارلىق ئىشلارنىڭ راۋاجلىنىشى بىلەن مۇشۇ ئىشلارنى قىلىش ئۈچۈن ئورۇنلاشقان مىراب بەگ. بۇ مىراب سۇ ئىشلىرىغا، ئاساسەن سۇ ئىشلىرىغا قارايدۇ. ئەڭ ئاخىرىدا بولسا شىخاۋۇل. بۇ شىخاۋۇل دېگىنىمىز تاشقى ئىشلار مىنىستىرى بىلەن تەڭ دېگەن گەپ. يەنى ئاساسەن باشقا دۆلەتلەرنىڭ ئەلچىلىرىنى كۈتۈۋېلىش، ئەلچىلەرنى ئورۇنلاشتۇرۇش، يولنىڭكى مۇشۇ دىپلوماتىيە ئىشلىرىدا يوللارنىڭ بىخەتەرلىكى قاتارلىق ئىشلارغا قاراشتا مۇشۇ شىخاۋۇل ھەممىدىن مۇھىم دېگەن گەپ. ئەمدى بۇ ئوردا تەشكىلاتىدا، مۇشۇ ساراي تەشكىلاتىدا، ئوردىنىڭ ئىچىدىكى تەشكىلات ئاساسەن ئىشىك ئاغا، شۇ خاننىڭ بىۋاسىتە خىزمىتىنى قىلىدىغان، خاننىڭكى، مۇشۇ ساراينىڭكى، ئوردىنىڭكى مۇھاپىز، يەنى ئوردىنىڭكى ئەسكەرلىرىنىڭكى، مۇھاپىزلارنىڭكى، مۇھاپىز ئەترىتىنىڭكى، مۇھاپىز قوشۇنىنىڭكى بېشىدىكى كىشى ئىشىك ئاغا. ئاندىن مۇشۇ خاننىڭكى ھەرەم ئىشلىرىنى باشقۇرىدىغان كىشى بولسا ياتىش بېگى. ئاندىن بۇنىڭ مۇشۇ ھازىرقى تۈركىيەدىكى مۇستەشارغا ئوخشاپراق قالىدىغان، مۇستەشار مۇشۇ دانىشمەن كىشىلەرگە ئوخشاپراق قالىدىغان باخشىلار. بۇ باخشىلارنى بىلىسىلەر زاتەن، مۇشۇ شامانلاردىن كەلگەن ئىسىم، بۇ شامان دەۋرىدىن كەلگەن. ئەمدى ياساۋۇل مۇشۇ يەنە قوغدىغۇچى كىشى دېگەندەك. ئاندىن بۇنىڭ سىرتىدا مۇشۇ تۈرمىلەرنى، تۈرمە، مۇشۇ قاماقخانا قاتارلىق جايلارنى باشقۇرىدىغان كىشىلەرنى پاششاپ دەيمىز. نېمە ۋاقتىدا، ياركەنت خانلىق دەۋرىدە پاششاپلار تۈرمىلەرنى، جازا ھۆكۈم قىلىدىغان، جازا ئىشلىرىنى باشقۇرىدىغان قاماقخانىلارنى باشقۇرىدىغان كىشى بولسا پاششاپ. مۇشۇ شەھەرلەرنىڭ، يوللارنىڭ بىخەتەرلىكىنى قوغدايدىغان كىشى بولسا، ئۇلار مىرشاپ. بۇ ئىككىسىنىڭ پەرقى مۇشۇ يەردە. ساقچى قىسمى مىرشاپ، مۇشۇ گۇندىپاي، شۇ تۈرمە قىسمى بولسا پاششاپ دېگەن گەپ. ئەسكىرىي تەشكىلاتلارنىڭ ئىچىدە ئەڭ مۇھىم بولغىنى مۇشۇ تاۋاچى. بۇ ئەسكىرىي ئورگانىزاتسىيوننى قىلىدىغان رۇتبە ياكى مەمۇرلۇق ئىشىنى تاۋاچىلار قىلىدۇ. يەنى ئەسكەرلەرنىڭ نەدە يىغىلىپ، نەگە ھۇجۇم قىلىش، ئەسكىرىي پىلانلىما نەدىن ئېلىپ ماڭىدۇ، قايسى يولدىن ماڭىمىز دېگەندەك ئىشلارنى. ئاندىن كېيىن ھەر بىر 12 مىڭ كىشىلىك ياكى 1000 كىشىلىك، يۈزبېشى، مىڭبېشى، 10 مىڭ كىشىلىك قوشۇننىڭكى ھەر بىرسىنىڭ ئورگانىزاتسىيونى قىلىدىغان تۇغلىرىنى توشۇيدىغانلار تۇغ بېگى بولىدۇ. ئاندىن كېيىن قورال-ياراغ ئىشلىرىغا مەسئۇل بولىدىغان كىشىنى كېرەك-ياراغ دەيدىكەن. ئاندىن بۇ ئاتلارنىڭكى، ئۇرۇش ئاتلىرىغا باش بولىدىغان كىشى مىراخور. مىراخور دېگەن كىشى ئاساسەن ئۇرۇش ئاتلىرىغا قارايدۇ. ياساۋۇللار ئەڭ تۆۋەن دەرىجىدە مۇشۇ ھەر قايسى ئەسكىرىي سىستېمىنىڭ ئىچىدىكى مۇھىم ئورۇنغا ئىگە بولغان كىشىلەر دېگەن گەپ. بۇلار مۇھىم كىشى. بۇ ياركەنت خانلىقىنىڭكى يەنە مۇشۇ خەلقنىمۇ مۇشۇ تۆت تەبىقىگە بۆلۈپ نېمە قىلغان، ئىجتىمائىي ۋە ئىقتىسادىي نۇقتىدىن تۆت مۇھىم، دۆلەتكە باج تاپشۇرۇش ياكى تاپشۇرماسلىق مەسىلىسىدە ئاساسەن مۇشۇ تۆت تەبىقە مۇھىم ئەمدى. بۇ يەردە مۇقىم ئولتۇراقلىشىپ، تېرىقچىلىق ياكى دېھقانچىلىق بىلەن قىلىدىغانلارنى ئاساسەن تۈمەنلەر بۇلار دەپ ئاتىغان، تۈمەن سىستېمىسى. بۇ تۈمەنلەر دېگىنى ئاساسەن ئەڭ كۆپ مۇشۇ ياركەنت خانلىقىنىڭكى ئاساسلىق ئاھالىسى مۇشۇ يەردىكى. تېرىقچىلىق قىلىدىغانلار، باشقا ئىشلارنى قىلىدىغان. بۇ خوجىلار، بۇ دىنىي تەبىقىدىكىلەر، قازىلار، بۇلار ئايرىم بىر تەبىقە، بۇلار دىنىي سىنىپ. بۇ يەردە مەسىلەن، ۋەقىف ئىشلىرىنى باشقۇرىدىغانلار بار، ۋەقىف ئىشلىرىنى باشقۇرىدىغانلار، بۇ ئايرىم بىر نېمە. ئاندىن كېيىن مۇشۇ ئەسكىرىي سىنىپ بار. بۇ ئەسكىرىي سىنىپتىكىلەر ئاساسەن دېگۈدەك قىشلاقلاردا ئەسكەر ھەرىكەتلەر بىلەن شۇغۇللىنىدىغان مۇشۇ مۇقىم ئەسكەرلەر بۇلار. بۇلارنىڭ ئەسكەرلەرنىڭ سىنىپىمۇ ئىككىگە بۆلۈنىدۇ. بىرسى بولسا مەركىزىي ئەسكىرىي سىستېمىغا باغلىق بولغان، مۇشۇ ياركەنت ۋە ئەتراپىنى قوغدايدىغان ئەسكىرىي سىستېما. بۇ ئاساسەن 12 مىڭ كىشىلىك قوشۇنلاردىن تەركىب تاپقان. يەنە بىر قىسىم بولسا ئاساسەن باشقا شەھەرلەرگە، قىشلاقلاردىكى ھەر قايسى جايلارغا ئەۋەتىلگەن قىشلاقلارنى قوغدايدىغان ياكى ئۇرۇش ۋاقتىدا ئۇرۇش قىلىدىغان، ئۇرۇش يوق ۋاقتىدا بولسا دېگەندە ئاساسەن دېھقانچىلىق بىلەن شۇغۇللىنىدىغان يېرىم ئەسكەر، يېرىم ھەربىي شەكىلدە قىلىدىغان قىشلاقتىكى ئەسكەرلەر بۇلار. ئاندىن يەنە مۇشۇ ھەر قايسى ھاكىم بەگلەرنىڭمۇ قول ئاستىدا بەزى ئەسكەرلەر بولىدۇ. بۇلار تارىخىي مەنبەلەردە كۆپىنچە بۇلارغا سۇيۇرغاللىق ئۇنۋانى بەردى ياكى سۇيۇرغال بولدى دەپ ئىشلىتىلىك بۇ نېمىنى مەنبەلەردە. بۇنىڭ سىرتىدا يەنە بىرسى مۇشۇ قازى بەگلەر. ئەمدى قازى بەگلەر دېگەندە مۇشۇ قازىلارنىڭ ھەر خىل ئۇنۋانلىرى بار. مەسىلەن، قازى كالان، قازى، ئۈچ تۈرلۈك قازى ئۇنۋانى بار. بۇلار ئاساسەن مۇشۇ ۋەقىف، مەسچىت، تەككە، خانىقا قاتارلىق مۇشۇ ھەر قايسى ئىبادەت، مەدرىسە قاتارلىق ئىشلار بىلەن مەشغۇل بولغان ئادەملەر كۆپىنچىسى. ئەمدى بۇ ياركەنت خانلىقى دەۋرىدە مۇشۇ نېمىنى، مۇشۇ قازىلارنىڭكى، ۋەقىفلەرنىڭ مۇتەۋەللى ھەيئەتلىرى بولغان، مۇتەۋەللى ئارقىلىق باشقۇرغان بۇلارنى. دېمەككى، بۇ يەردە بىز خۇسۇسىي مۈلۈكنىڭمۇ، شەخسىي مۈلۈكنىڭمۇ بارلىقىنى مۇشۇ يەردىن بەزى ھۆججەتلەردىن، مەسىلەن، كۆرگىلى بولىدۇ. كۆپىنچە يەرلەر دۆلەتكە بىۋاسىتە قارايدۇ. غەزىنىگە قارايدۇ، دۆلەت غەزىنىسىگە قارايدۇ. بۇ دۆلەت غەزىنىسىگە قارىغان يەرلەرنىڭكى كۆپىنچىسىنى ئورتاقچى دەپ ئىسمى بەرگەن. مۇشۇ ئورتاقچىلار تېرىيدۇ. بۇ ئورتاقچىلار ئالغان ھوسۇلنىڭ يېرىمىنى دۆلەتكە بېرىدۇ، يېرىمىنى ئۆزى ئىشلىتىدۇ دېھقانلار، يەنى شۇ يەرنى تېرىغانلار. يەنە قالغىنى خۇسۇسىي مۈلۈك بولسا، خۇسۇسىي مۈلۈكتىنمۇ مۇشۇ ئۆشرە ۋە زاكات ۋە ياكى باج نۇقتىسىدىن ھېلىقى نېمىلەرنى ئېلىپ، باجلارنى ئېلىپ، دۆلەتنىڭ غەزىنىسىگە كىرىدۇ دېگەن گەپ. مەسىلەن، سۇلتان سەئىدىخان دۆلەت يېڭى قۇرغان ۋاقتىدا 10 يىل بويىچە دۆلەتتىكى خەلقتىن باج ئالماسلىق توغرۇلۇق بىر پەرمان بەرگەن. لېكىن 7 يىل بولغان ۋاقتىدا بۇ دۆلەتنى باشقۇرۇش ئۈچۈن باج لازىم دەپ، باج ئېلىشقا داۋام قىلدى. ئابدۇللا خان ۋاقتىدا، ئابدۇللەتىپ خان ۋاقتىدا يەنە ئوخشاش بەزى ئىشلار بولغان. بولۇپمۇ مۇشۇ يوللارنىڭ كېڭەيتىلىپ ياسىلىشى، تىجارەت يوللىرىنىڭكى ئېچىلىشى قاتارلىق مەسىلىلەردە مۇشۇ، بولۇپمۇ غەرب شەرق تىجارىتىدە شەرقىي تۈركىستان ئورنى ئىنتايىن مۇھىم بولغاندىكىن، مۇشۇ تىجارەت يوللىرىنىڭ ئېچىلىشىدا، بولۇپمۇ ئەينى ۋاقتىدا مۇشۇ 1590 نەچچىنچى يىللىرى، مۇشۇ 1600-يىللارنىڭ باشلىرىدا، پاردون، مۇشۇ پورتۇگالىيەلىك كەشىشنىڭكى، نېمىنىڭ، مىسسىيونېرنىڭ كەلگەن ۋاقتىدا، مۇشۇ مۇھەممەدخاننىڭ ۋاقتىدا كەلگەندىمۇ مۇشۇ ياركەنتنىڭ ئىنتايىن جانلىق بازارلىرىنىڭ ئىنتايىن جانلىق، نوپۇسنىڭ ئىنتايىن قايناق چوڭ شەھەر ئىكەنلىكىنى، مەسىلەن، ياركەنتنىڭ، كاشغەرنىڭ چوڭ شەھەرلەر ئىكەنلىكىنى تەسۋىرلەيدۇ. ئەمدى ئۇ ۋاقتىدا مۇشۇ بېنېدىكت دېگوسنىڭكى كىتابىدا مۇشۇ ئادەمنىڭ نېمىسىدە بۇ نېمىدە مۇشۇ شاجوغىچە بېرىپ، ئەينى ۋاقىتتا نېمىگىچە بارىمەن دەپ، مۇشۇ مىڭ سۇلالىسىغىچە بارىمەن دەپ، خىتايغا بارىمەن دەپ، شەرقىي تۈركىستان زېمىنىنى كېسىپ، ئاتلاپ كېسىپ ئۆتۈپ، شاجودا بەك ساقلىتىدۇ بۇ چېگرادا. ساقلىتىپ، بۇ يەردە ئۆلىدىكەن بۇ دېگوس، بېنېدىكت دېگوس. مۇشۇ ئارىلىقتا كۆرگەنلىرىنى يازغاندا، مۇشۇ ياركەنتنىڭ نوپۇسىنىمۇ ئىنتايىن كۆپ دەپ تەسۋىرلەيدۇ. نېمىدە، بەشىنچى دالاي لامانىڭكى نېمىسىدە 2 مىليون دەپ تەسۋىرلەيدۇ، مۇشۇ مۇقىم ئولتۇرۇپ ياشايدىغانلارنىڭ ھەرقاچان نوپۇسىنى دېگەن بولۇشى مۇمكىن. ياكى بولمىسا بۇ بىر تەخمىنەن مۇنداقلا دەپ قويغان سان بولۇشى مۇمكىن. ئېنىق بىلمەيمىز ئەمدى. لېكىن شۇنى بىلىمىز. ياركەنتتە، كاشغەردە ئىنتايىن چوڭ تىپتىكى مەدرىسىلەرنىڭ، مەكتەپلەرنىڭ بارلىقىنى دەيدۇ. مەسىلەن، پەقەت ۋە پەقەت كاشغەرنىڭ ئۆزىدىلا شۇ 16-ئەسىر ئاخىرىدا 2000دىن ئارتۇق مەسچىتنىڭ، 600 نەچچىدىن ئارتۇق مۇشۇ خانىقا، تەككە قاتارلىق مۇشۇ چوڭ-چوڭ تىپتىكى مۇشۇ يەرلەرنىڭ بارلىقىنى دەيدۇ. كاشغەردە ئۇنچىلىك بولغان تەقدىردە ياركەنتتە ئۇنىڭدىنمۇ كۆپ بولۇشى كېرەك، چۈنكى دۆلەتنىڭ پايتەختى بولغانلىقى ئۈچۈن. ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، تۇرپاندىكى بەزى نەرسىلەر تەسۋىرلىنگەندەك، ئىشقىلىپ، ياركەنت خانلىقىنىڭكى 180 نەچچە يىل مۇشۇ ھاكىمىيەتتە تۇتۇپ تۇرۇش بىلەن شەرقىي تۈركىستان تارىخىدىكى ئورنىنى سەل چاغلىغىلى بولمايدىغان چوڭ بىر دۆلەت دېسەك بولىدۇ ياركەنت خانلىقىنى. بۈگۈنكى پروگراممىنى، قېرىنداشلار، مۇشۇنچىلىك دەيلى. بۇنىڭدىن كېيىنكىسىدە مۇشۇ نېمىنى، خوجىلار بىلەن بىرلىكتە مۇشۇ خوجىلار دەۋرىنى بىر قىسقا تونۇشتۇرۇش كېرەك دەپ قارايمەن. شۇڭا بۇنىڭدىن كېيىن يەنە ئايرىم ئۇقتۇرۇش قىلىشىم مۇمكىن مۇشۇ خوجىلار دەۋرىگە مۇناسىۋەتلىك. شۇڭا بۇ پروگراممىدىن كۆرگىنىڭلار ئۈچۈن ھەممىڭلارغا رەھمەت ئېيتىمەن، قېرىنداشلار. يەنە بىر قېتىم پروگراممىدا كۆرۈشكىچە ھەممىڭلار ئاللاغا ئامانەت بولۇڭ.